ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار. ئاڭلاۋاتقىنىڭلار ئۇيغۇر ئاۋازى ئىنتېرنېت رادىيوسى. بۈگۈن شەنبە، 14-ئاپرېل. گېرمانىيەدە سائەت 11. تۆۋەندە سىلەرگە بۇ قېتىمقى ئاڭلىتىشىمىزنىڭ ئاساسىي مەزمۇنلىرىنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. خوتەندىن كېيىن قەشقەردە چوڭ تۇتقۇن باشلاندى. خىتاي پىرېزىدېنتى جاڭ زېمىن گېرمانىيەدە. خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا ئىككىنچى باسقۇچلۇق قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنى باشلىدى. قەشقەردە چوڭ تىپتىكى چەت ئەل رادىيولىرىنى توسۇش ئىستانسىسى قۇرۇلدى. ئوقۇتقۇچى ئابدۇراخمان دىنىي پائالىيەتكە قاتناشقانلىقى ئۈچۈن قولغا ئېلىندى. قەشقەردە ھەر قانداق كىشىنىڭ چەت ئەل مۇخبىرلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىشى چەكلەندى. مىللىي دۆلەت ۋە مىللىي مۇستەقىللىق ھەققىدە ناملىق چوڭ ھەجىملىك ماقالە جامائەتچىلىك بىلەن يۈز كۆرۈشتى. ئۈرۈمچىدە قايتا تەربىيە ئېلىش كۇرسىغا قاتنىشىۋاتقان دىنىي زاتلار كۇرسىنى ئاخىرلاشتۇرۇپ ئۆيلىرىگە قايتتى. ئۈرۈمچىدە 1000غا يېقىن ئۆسمۈر خەلق مەيدانىدا پارتىيەگە سادىق بولۇش ھەققىدە قەسەم قىلدۇرۇلدى. شەرقىي تۈركىستاننىڭ باش بالاسى خىتاي كۆچمەنلىرى. شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا غۇلغۇلا. پېشقەدەم يازغۇچى، شائىر، جامائەت ئەربابى ۋە مەركىزىمىزنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى بولغان ئەخمەت ئىگەمبەردىنىڭ جىننىڭ قەستى شاپتۇلدا دېگەن ماقالىسى. پروگراممىمىزنىڭ ئاخىرىدا مۇجاھىدىمىز زۇلپىقار مۇھەممەتنىڭ ئېچىنىشلىق 3 يىللىق تۈرمە پاجىئەسىنى ئاڭلىغايسىلەر. تۆۋەندە خەۋەر ئاڭلىتىمىز. گەرچە دۇنيا جامائەتچىلىكى ۋە خەلقئارا تەشكىلاتلار خىتاي ھۆكۈمىتىنى ئامېرىكىدىكى 11-سېنتەبىر ۋەقەسىنى باھانە قىلىپ، ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھەقلىرىگە تاجاۋۇز قىلماسلىققا چاقىرىپ كەلگەن بولسىمۇ، ئەمەلىيەتتە خىتاي ھۆكۈمىتى دۇنيانىڭ بۇ چاقىرىقىغا قۇلاق سالغىنى يوق. ئەكسىچە، قاتتىق زەربە بېرىش ھەرىكىتى دېگەن نام ئاستىدا شەرقىي تۈركىستاندا بىگۇناھ ئۇيغۇرلارنى تۇتقۇن قىلىپ جازالاشنى داۋاملاشتۇرۇپ كەلمەكتە. ئىگىلىشىمىزچە، 3-ئاينىڭ 28-كۈنى خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر رايونىدا سوت يىغىنى چاقىرىپ، 14 نەپەر ئۇيغۇرنى مىللىي بۆلگۈنچى، قانۇنسىز دىنىي ئۇنسۇر دېگەن ناملار بىلەن تۈرلۈك قاماق جازالىرىغا ھۆكۈم قىلغان ۋە بۇندىن باشقا يەنە شۇ كۈنى 52 نەپەر ئۇيغۇرنى يۇقىرىقىدەك باھانىلەر بىلەن تۇتقۇن قىلغان. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ مىللىي ھەرىكىتىنى يوقىتىشنى مەقسەت قىلغان قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنى ئۆتكەن يىلى 4-ئايدا باشلىغان ئىدى. خىتاي ھۆكۈمىتى بۇ ھەرىكەتنىڭ بىرىنچى باسقۇچىدا 4-ئاينىڭ 21-كۈنىدىن 29-كۈنىگىچە بولغان بىر ھەپتە ئىچىدىلا 500دىن ئارتۇق كىشىنى مۇددەتلىك ۋە مۇددەتسىز قاماق جازالىرىغا ھۆكۈم قىلغان ۋە بۇلارنىڭ بەزىلىرىگە ئۆلۈم جازاسى بېرىپ، دەرھال ئېتىپ ئۆلتۈرگەن ئىدى. ئۆتكەن يىلى بۇ ھەرىكەت باشلانغان تۇنجى ئايدا قەشقەر ۋىلايىتىدە 186 ئۇيغۇر مىللىي بۆلگۈنچى، قانۇنسىز دىنىي ئۇنسۇر دېگەن بۆھتانلار بىلەن قولغا ئېلىنغان بولۇپ، بۇلارنىڭ ئىچىدىكى 153 نەپىرى ھېچبىر دەلىل ئىسپاتسىزلا ئۆلۈم جازاسىغا، مۇددەتسىز ۋە مۇددەتلىك قاماق جازالىرىغا ھۆكۈم قىلىنغان ئىدى. ئەينى چاغدا بۇ خەۋەر خىتاي ھۆكۈمىتىنىڭ گېزىتلىرىدىمۇ خەۋەر قىلىنغان. مانا ھازىر ئارىدىن بىر يىل ئۆتكەن بولسىمۇ، ئەمما خىتاي ھۆكۈمىتى قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنى داۋاملاشتۇرۇپ كەلمەكتە ۋە كۆپلىگەن بىگۇناھ ئۇيغۇرلارنىڭ ئۆلۈشىگە ۋە تۈرمىلەرگە سولىنىشىغا سەۋەبچى بولماقتا. ئۇندىن باشقا يەنە بىزنىڭ ئىگىلىشىمىزچە، يېقىنقى مەزگىلدىن بۇيان خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئىدېئولوگىيە ساھەسىدە مىللىي بۆلگۈنچىلەرگە قارشى تۇرۇش دېگەن نامدا يەنە يېڭى سىياسىي ھەرىكەت قوزغاپ، ئۇيغۇرلارنى خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن ئويدۇرۇپ چىقىرىلغان شەرقىي تۈركىستان ھەققىدىكى يالغان تارىخنى ئۆگىنىشكە مەجبۇرلىماقتا ۋە ئۇيغۇر يازغۇچى، شائىر ۋە ئەدىبلىرىمىزگە قاراتقان سىياسىي بېسىم ۋە ھۇجۇمنى كۈچەيتمەكتە. نۆۋەتتە جەنەۋە شەھىرىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يىغىنى چاقىرىلىۋاتقان بىر پەيتتە، خىتاي ھۆكۈمىتىنىڭ يەنە بىگۇناھ ئۇيغۇرلارنى تۇتقۇن قىلىپ جازالاۋاتقانلىقى ۋە ئۇيغۇر خەلقىنىڭ ئىنسانىي ھەق ھوقۇقلىرىنى قاتتىق دەپسەندە قىلىشىنى داۋاملاشتۇرۇۋاتقانلىقى، خىتاي ھۆكۈمىتىنىڭ خەلقئارا قانۇن نىزاملارنى ئاياق ئاستى قىلىۋاتقانلىقىنىڭ ۋە دۇنيا جامائەتچىلىكىنى كۆزگە ئىلمايۋاتقانلىقىنىڭ ئىسپاتىدۇر. شۇڭا خەلقئارا تەشكىلاتلار ۋە دۇنيا جامائەتچىلىكى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ۋەھشىي قىلمىشلىرىغا قارىتا تېخىمۇ كۈچلۈك ھالدا ئىنكاس قايتۇرۇشى لازىم. خىتاي پىرېزىدېنتى جاڭ زېمىن ئاپرېلنىڭ 8-كۈنىدىن باشلاپ گېرمانىيەدىكى 6 كۈنلۈك رەسمىي زىيارىتىنى باشلىدى. زىيارەتنىڭ بىرىنچى كۈنى جاڭ زېمىن گېرمانىيە باش مىنىستىرى گېرھارد شرۆدېر بىلەن ئۇچراشتى. بۇ ئۇچرىشىشتا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا ۋە ئىقتىسادىي توختاملار مۇزاكىرە قىلىنىشتىن بۇرۇن، بىرىنچى بولۇپ خىتايدىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدى. باش مىنىستىر شرۆدېرنىڭ تاشقى ئىشلار مەسلىھەتچىسى كاستروپ خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى چاۋنىڭ ئالدىغا خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى تۈزۈپ چىققان خىتايدىكى قولغا ئېلىنغانلارنىڭ تىزىملىكىنى قويدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى كۇڭ چۈەن ژۇرنالىستلارغا خىتايدا كىشىلىك ھوقۇق مەسىلىسىنىڭ ياخشىلانغانلىقى ۋە بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشىلىنىدىغانلىقى ھەققىدە بايانات بېرىپ ئۆتتى. دەل مۇشۇ ۋاقىتتا باش مىنىستىر بىناسىنىڭ سىرتىدا ئۇيغۇرلار، فالۇنگوڭچىلار، خىتاي دېموكراتىك تەشكىلاتلىرىدىن بولۇپ 300دىن ئارتۇق كىشى ئىنسان ھەقلىرى ۋە مۇستەقىللىق تەلەپ قىلىپ نامايىش ئۆتكۈزدى. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ ماتېرىيالىدا ئوتتۇرىغا قويۇلۇشىچە، خىتايدا بۇ يىل كىشىلىك ھوقۇقنىڭ دەپسەندە بولۇشى ئۆتكەن يىلدىكىگە قارىغاندا ئىككى ھەسسە كۆپەيگەن بولۇپ، 2001-يىلى جەمئىي 3048 ئادەم ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىنىپ ئۆلتۈرۈلگەن. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ ئېنىقلىشىچە، خىتايدا پەقەت بۇ يىل يېڭى يىلدىن ئالدىنقى ئايغا قەدەر بولغان ئارىلىقتا 2960 نەپەر كىشىگە ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلىنغان ۋە ئۇنىڭ ئىچىدە 1781 نەپىرى دەرھال ئىجرا قىلىنغان. تەھدىت ئاستىدىكى خەلقلەر تەشكىلاتى جاڭ زېمىننى گېرمانىيە ئالىي دەرىجىلىك ئادۋوكات ئىدارىسىگە ئۆلۈم بىلەن ئاخىرلاشقان جىسمانىي يارىلىغۇچى ۋە خەتەرلىك جىسمانىي يارىلىغۇچى دەپ ئەرز قىلغان ۋە شۇنىڭ بىلەن بىرگە جاڭ زېمىن تىبەتلىكلەرنىڭ، ئۇيغۇرلارنىڭ ۋە فالۇنگوڭ تەرەپدارلىرىنىڭ قىينىغۇچىسى دەپ قارىغان. 9-ئاپرېل چۈشتىن كېيىن جاڭ زېمىننى گېرمانىيە پىرېزىدېنتى جانابىي راۋ قوبۇل قىلدى. جانابىي راۋ بىلەن جاڭ زېمىن ئوتتۇرىسىدىكى سۆھبەتتە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مەدەنىيەت ۋە ئالىي مائارىپ تەربىيەلەش ئالاقىسىنى كۈچەيتىش، بېرلىندا خىتاي مەدەنىيەت ئىنستىتۇتى قۇرۇش قاتارلىق مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى. 10-چىسلا جاڭ زېمىن پوتسدام، درېسدېن، گوسلار ۋە ۋولفسبۇرگتىكى ماشىنا زاۋۇتى قاتارلىق جايلارنى زىيارەت قىلدى. جاڭ زېمىننىڭ بۇ زىيارەت جەريانىدا فولكسۋاگېن ماشىنا زاۋۇتىنىڭ شاڭخەيدىكى شېرىك زاۋۇتىنىڭ توختامىنى 2030-يىلغىچە ئۇزارتىش مەسىلىسىنى مۇزاكىرە قىلدى. جاڭ زېمىننىڭ بۇ قېتىمقى زىيارىتى ئىككى دۆلەت مۇناسىۋەت ئورناتقان 30 يىلدىن بۇيان ئىككىنچى قېتىملىق خىتاي دۆلەت باشلىقىنىڭ گېرمانىيەنى زىيارەت قىلىشىدۇر. ئۆز مۇخبىرىمىز ئۇچقۇننىڭ ئۈرۈمچىدىن يوللىغان خەۋىرى. 8-فېۋرال كۈنى ئۈرۈمچىدە قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنىڭ ئىككىنچى باسقۇچقا كىرگەنلىكى مۇناسىۋىتى بىلەن ئۈرۈمچى ساقچى دائىرىلىرىنىڭ سەپەرۋەرلىك چوڭ يىغىنى ئېچىلغان. يىغىندا ئۆتكەن يىللىق قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنىڭ خۇلاسە دوكلاتى ئوتتۇرىغا قويۇلغان. مەزكۇر دوكلاتتىن مەلۇم بولۇشىچە، ئابباس ئەمەت، قاسىم مۇختار ئىسىملىك كىشىلەر سىياسىي پارتىيە قۇرغان بولۇپ، بۇلار ئۆتكەن يىلدىكى ئاتالمىش قاتتىق زەربە بېرىش ھەرىكىتى داۋامىدا يوقىتىلغان. ساقچى دائىرىلىرىنىڭ بۇ دوكلاتىدا يەنە ئۆتكەن يىلى ھەرىكەت داۋامىدا مەخپىي دىنىي پائالىيەت سورۇنى ۋە ئالاقىلىشىش ئورنى بولۇپ كېلىۋاتقان 48 ئورۇننىڭ بايقالغانلىقى ھەمدە بۇ ئورۇنلاردىن 1200 پارچىدىن كۆپرەك سىياسىي ۋە دىنىي مەزمۇندىكى قانۇنسىز كىتاب ۋە باشقا نەشر بۇيۇملىرىنىڭ قولغا چۈشۈرۈلگەنلىكى ئېيتىلغان. يىغىن ئاخىرىدا ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق جامائەت خەۋپسىزلىكى نازارىتىنىڭ مۇئاۋىن نازىرى دۇ جەنتې ياشلار گېزىتى مۇخبىرىنىڭ ئىككىنچى قېتىملىق قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنىڭ قانداق ئېلىپ بېرىلىشى ھەققىدىكى سورىغان سوئالىغا جاۋاب بېرىپ، بىرىنچى باسقۇچلۇق قاتتىق زەربە بېرىش ھەرىكىتى ئاخىرلاشتى. ئىككىنچى باسقۇچلۇق ھەرىكەت ئاللىقاچان باشلىنىپ كەتتى. بۇ باسقۇچ بۇ يىل 7-ئايغىچە داۋام قىلىدۇ. ئىككىنچى باسقۇچلۇق قاتتىق زەربە بېرىشنىڭ ئاساسىي نىشانى يەنىلا دىنىي ئەسەبىي كۈچلەر، مىللىي بۆلگۈنچى كۈچلەرنىڭ كاتتىباشلىرى ۋە فالۇنگوڭچىلار بولىدۇ، دېگەن. كۆپچىلىككە مەلۇم بولغىنىدەك، خىتاي دائىرىلىرى ئۆتكەن يىلى 4-ئايدىن باشلاپ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر مۇستەقىللىق كۈچلىرىنى باستۇرۇشقا قارىتىلغان ئاتالمىش قاتتىق زەربە بېرىش ھەرىكىتىنى باشلىغان ئىدى. ھەرىكەت باشلىنىپ بۈگۈنگە قەدەر بولغان ئارىلىقتا بىر قانچە مىڭ ئۇيغۇر تۈرلۈك سىياسىي بۆھتانلار بىلەن قولغا ئېلىندى. بۇلاردىن 50دىن ئارتۇق كىشىگە ئۆلۈم جازاسى بېرىلىپ، نەق مەيداندا ئىجرا قىلىندى. 6000دىن ئارتۇق كىشىگە تۈرلۈك مۇددەتلىك ۋە مۇددەتسىز قاماق جازاسى ھۆكۈم قىلىنىپ، خىتاي زىندانلىرىغا تاشلاندى. نۆۋەتتە، يېڭى بىر نۆۋەتلىك باستۇرۇش ھەرىكىتى باشلاندى. بۇ دېگەنلىك، 7-ئايغىچە يەنە قانچىلىغان بىگۇناھ قېرىنداشلىرىمىزنىڭ خىتاي تۈرمىلىرىگە تاشلىنىشى ۋە ناھەق قەتل قىلىنىشىدىن دېرەك بېرىدۇ. يېقىنقى كۈنلەردىن بۇيان، خىتاي دائىرىلىرى تەرىپىدىن شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلىۋاتقان ئاتالمىش ئىدېئولوگىيە ساھەسىدىكى مىللىي بۆلگۈنچىلىككە قارشى كۈرەشنى قانات يايدۇرۇش بويىچە قايتا تەربىيە ئېلىش ھەرىكىتى نۆۋەتتە مەسىلە تاپشۇرۇش باسقۇچىغا كىرگەن. مۇخبىرىمىز يوللىغان مەلۇماتتىن مەلۇم بولۇشىچە، قەشقەر كونىشەھەر ناھىيەسى مۇش يېزىسىدىكى ئابدۇراخمان ئىسىملىك بىر باشلانغۇچ مەكتەپ ئوقۇتقۇچىسى ساغلام بولمىغان كىتابلارنى ساقلىغان، دىنىي پائالىيەتكە قاتناشقان دېگەن ئەيىبلەشلەر بىلەن خىزمىتىدىن ھەيدىلىپ قولغا ئېلىندى. بۇ خەۋەر 4-چىسلادىكى خىتايچە قەشقەر گېزىتىدە رەسمىي ئېلان قىلىنغان. ئۆز مۇخبىرىمىز ئابدۇللا پامىرنىڭ قەشقەردىن يوللىغان خەۋىرى. خىتاي ھۆكۈمىتى يېقىندا نۇرغۇن پۇل سەرپ قىلىپ، قەشقەر شەھىرىنىڭ شەرقىي قىسمىغا جايلاشقان ئارسلانباغ كەنتىگە مەخسۇس چەت ئەل رادىيو دولقۇنلىرىنى توسىدىغان كاشىلا پەيدا قىلىش ئىستانسىسىنى قۇرۇپ، ئىشقا چۈشۈرگەن. بۇنىڭ بىلەن شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى ۋىلايەتلەردە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇرچە ئاڭلىتىشى، ھەتتا ئازادلىق ۋە ئامېرىكا ئاۋازى رادىيولىرىنىڭ ئۆزبەكچە ئاڭلىتىشلىرىمۇ ياخشى ئاڭلانمايدىغان بولغان. بۇندىن بۇرۇن بۇ خىل كاشىلا قىلىش ئىستانسىسىنىڭ ئەڭ چوڭى ئۈرۈمچىدە بولۇپ، شىمالىي رايونلاردا ئەركىن ئاسىيا رادىيوسىنى ياخشى ئاڭلىغىلى بولمايتتى. جەنۇبىي ۋىلايەتلەردە كىچىك تىپتىكى كاشىلا قىلىش ئىستانسىسى بولسىمۇ، كاشىلا قىلىش ئىقتىدارى ئاجىز بولغاچقا، يامان ئەمەس ئاڭلىناتتى. قاتمۇقات سىياسىي بېسىملاردىن يۈرىكى سىقىلغان، ساختا تەشۋىقاتلاردىن بىزار بولغان خەلقىمىز چەت ئەل رادىيو دولقۇنلىرى ئارقىلىق تاشقى دۇنياغا باغلىنىپ، سىقىلغان روھىغا ئاز-تولا تەسەللى تاپاتتى ۋە ئۈمىدلىنەتتى. شۇ ۋەجىدىن يېقىنقى يىللار ئىچىدە ئۇيغۇرلار ئارىسىدا رادىيو ئاڭلاش تېز ئومۇملىشىپ كەتكەن ئىدى. بىرمۇنچە كىشىلەر يېنىدىن رادىيونى ئايرىمايتتى. رادىيودىن ئاڭلىغانلىرىنى چوڭ يېڭىلىق سۈپىتىدە بىر-بىرىگە يەتكۈزۈشەتتى. لېكىن مۇستەبىت خىتاي ھۆكۈمىتى خەلقىمىزنىڭ شۇنچىلىك ئەركىنلىكىنىمۇ يوق قىلىشقا ئۇرۇندى. خۇددى مەدەنىيەت ئىنقىلابىدا قىلغىنىغا ئوخشاش، رادىيو ئاڭلاشنى چەكلىدى. بەزى جايلاردا كىشىلەرنىڭ رادىيوسىنى يىغىۋالىدىغان، رادىيو ئاڭلىغۇچىلارنى جازالايدىغان غەلىتە ھادىسىلەر سادىر بولدى. ئەمما خىتاي ھۆكۈمىتى يەنىلا خاتىرجەم بولالماي، بۇ قېتىم 3 مىليون يۈەندىن ئارتۇق پۇل سەرپ قىلىپ، قەشقەر ئارسلانباغدىكى چوڭ كاشىلا پەيدا قىلىش ئىستانسىسىنى قۇرۇپ چىققان. ئىنسانلىققا ۋە مەدەنىيەتكە يات بولغان بۇنداق غەلىتە تەقىبلەش شەرقىي تۈركىستاندىن باشقا دۇنيانىڭ ئىككىنچى بىر يېرىدە يوق بولسا كېرەك. يېقىندا قەشقەر يەرلىك ھۆكۈمەت دائىرىلىرى ئۇقتۇرۇش چۈشۈرۈپ، ھەرقانداق كىشىنىڭ چەت ئەل مۇخبىرلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىشىنى چەكلىگەن. ئالدىنقى ھەپتە خەۋەر قىلغىنىمىزدەك، 2 ھەپتە بۇرۇن قەشقەر شەھەرلىك 4-ئوتتۇرا مەكتەپ تولۇق ئوتتۇرا بىرىنچى يىللىق ئوقۇغۇچىسى ئابلىكىم ياقۇپ سىياسىي ئۆگىنىشلەرنى توختىتىش ھەققىدە مەكتەپ مۇدىرىغا خەت يازغانلىقى سەۋەبىدىن خىتاي ساقچى دائىرىلىرى تەرىپىدىن قولغا ئېلىنغان ئىدى. بۇ ۋەقە مۇناسىۋىتى بىلەن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ مۇخبىرلىرى قەشقەر شەھەرلىك 4-ئوتتۇرا مەكتەپ، قەشقەر شەھەرلىك مائارىپ ئىدارىسى ۋە قەشقەر ۋىلايەتلىك دۆلەت بىخەتەرلىك ئىدارىلىرىگە بىۋاسىتە تېلېفون قىلىش ئارقىلىق بۇ ۋەقەنىڭ راستلىقىنى ئىسپاتلىغان. قەشقەر يەرلىك ھۆكۈمەت دائىرىلىرىنىڭ تۇيۇقسىز بۇنداق ئۇقتۇرۇش چۈشۈرۈشى ئېھتىمال مۇشۇ ئىش بىلەن مۇناسىۋەتلىك بولسا كېرەك. ئۆز مۇخبىرىمىز ئۇچقۇننىڭ ئۈرۈمچىدىن يوللىغان خەۋىرىگە قارىغاندا، ئىدېئولوگىيە ساھەسىدىكى مىللىي بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش بويىچە ئۇيۇشتۇرۇلغان ئاتالمىش ۋەتەنپەرۋەر دىنىي زاتلارنىڭ تۇنجى قارار قايتا تەربىيە ئېلىش كۇرسىنى تۈگەتكەن 213 نەپەر ۋەتەنپەرۋەر ئىسلام دىنى ئۆلىماسى 29-مارت كۈنى ئۈرۈمچىدىن ئۆيلىرىگە قايتىشقان. ئوقۇش تۈگىتىش مۇناسىۋىتى بىلەن ئۇيۇشتۇرۇلغان خوشلىشىش يىغىنىدا ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق بىرلىك سەپ بۆلۈمىنىڭ باشلىقى جاڭ يۈجاڭ سۆز قىلىپ، ئوقۇش تۈگەتكەن بۇ ۋەتەنپەرۋەر دىنىي زاتلارنىڭ يۇرتلىرىغا قايتقاندىن كېيىن ئىماملىق قىلىش ئۈچۈن خۇتبىگە چىققاندا، پارتىيەنىڭ سىياسەتلىرىنى ھىمايە قىلىش ھەققىدىكى سۆزلەرنى ۋە دۆلەتنىڭ غەربنى ئېچىش سىياسىتىگە پايدىلىق بولغان سۆزلەرنى كۆپرەك سۆزلىشىنى، شۇنىڭدەك مىللىي بۆلگۈنچىلىك ئىدىيىسى، دىنىي ئەسەبىيلىك ۋە قانۇنسىز دىنىي پائالىيەتلەرنى كۆپلەپ تەنقىد قىلىشنى تەلەپ قىلغان. خەۋەردىن مەلۇم بولۇشىچە، بۇ خىل قايتا تەربىيە ئېلىش سىنىپلىرى بۇندىن كېيىن ھەرقايسى ۋىلايەت مەركەزلىرى ۋە ناھىيەلەردىمۇ ئېچىلىپ، ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى چوڭ-كىچىك مەسچىتلەرنىڭ بارلىق ئىماملىرى قايتا تەربىيە ئېلىپ، ئاتالمىش ۋەتەنپەرۋەر دىنىي زاتلاردىن قىلىپ يېتىشتۈرۈلىدىكەن. يېقىندا قىرغىزىستان پايتەختى بىشكەك شەھىرىدە قىرغىزىستان ۋە قازاقىستاندىكى ئۇيغۇر جەمئىيەتلىرى ۋە سىياسىي تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى، ۋەتەنپەرۋەر ئۇيغۇر يازغۇچىلار، شائىر ۋە ئالىملارنىڭ ئورتاق قەلەم تەۋرىتىشى بىلەن مىللىي دۆلەت ۋە مىللىي مۇستەقىللىق ھەققىدە ناملىق چوڭ ھەجىملىك ماقالە يېزىلىپ، جامائەتچىلىك بىلەن يۈز كۆرۈشتى. بۇ ماقالە قىرغىزىستان ئۇيغۇرلىرى ئىتتىپاق جەمئىيىتىنىڭ سابىق رەئىسى نۇرمەمەت كەنجىنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇر جامائەتچىلىكى ئىچىدە تارقىتىپ يۈرگەن ئۇيغۇر جامائەتچىلىكىگە ئۈچ كۆز قاراش، بۈگۈنكى ۋەزىيەت ھەققىدە، ئۆزلەشتۈرۈش ئىقتىسادى ۋە ئېتنوسلار ئىدېئولوگىيەسى قاتارلىق ئۈچ پارچە ماقالىسىدا ئىلگىرى سۈرۈلگەن ئۇيغۇرلارغا مۇستەقىللىق دۆلەت كېرەك ئەمەس دېگەن سەلبىي سەپسەتىسىگە قارشى يېزىلغان بولۇپ، مول تارىخىي پاكىت ۋە رېئال ئەمەلىيەتلەر ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ شانلىق تارىخى، بۈگۈنكى مۇستەقىللىق ئارزۇسى، بىر مىللەتنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشى ۋە راۋاجلىنىشى ئۈچۈن مىللىي مۇستەقىللىقنىڭ قانچىلىك مۇھىملىقى قاتارلىق مەسىلىلەر قايىل قىلارلىق بايان قىلىنغان. بۇ ماقالە بىشكەكتە چىقىدىغان قىرغىزىستان ئۇيغۇرلىرى ئىتتىپاق جەمئىيىتى تەرىپىدىن چىقىرىلىۋاتقان ئىتتىپاق گېزىتىنىڭ 2002-يىلى 3-ئايلىق سانىغا بېسىلىپ تارقىتىلغاندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇر جامائەتچىلىكى ئارىسىدا كۈچلۈك تەسىر پەيدا قىلغان. كىشىلەر بۇ ماقالە ھەممە ئۇيغۇرغا بىر قېتىملىق ۋەتەنپەرۋەرلىك دەرسى بولدى دېيىشكەن. بۇ ماقالە ئىتتىپاق گېزىتىدە ئېلان قىلىنغاندىن سىرت، يەنە بىشكەكتىن بېرىلىدىغان ئۇيغۇرچە رادىيو ئاڭلىتىشىدا ئاڭلىتىلدى ۋە دۇنيا ئۇيغۇر ئاخبارات تورى ئېلېكترونلۇق خەۋەرنامىسى ئارقىلىق دۇنياغا تارقىتىلدى. ئۆز مۇخبىرىمىز بۇغدانىڭ ئۈرۈمچىدىن يوللىغان خەۋىرى. 30-مارت كۈنى ئۈرۈمچىدىكى خەلق مەيدانىدا ئۈرۈمچى شەھىرىدىكى ھەر قايسى ئوتتۇرا باشلانغۇچ مەكتەپلەردىن كەلگەن 1000غا يېقىن ھەر مىللەت ئۆسمۈر بالىلىرىنىڭ قاتنىشىشىدا خىتاي كوممۇنىستىك ياشلار ئىتتىپاقى قۇرۇلغانلىقىنىڭ 30 يىللىقىنى خاتىرىلەش ۋە قەسەم بېرىش چوڭ يىغىنى ئۆتكۈزۈلگەن. مەزكۇر پائالىيەتتە ئۆسمۈر ئوقۇغۇچىلار خەلق مەيدانىغا ئورنىتىلغان ئاتالمىش شىنجاڭنىڭ تىنچلىق بىلەن ئازاد بولغانلىقى خاتىرە مۇنارىسىنىڭ ئالدىغا تىزىلدۇرۇلۇپ، قەھرىمانلار روھىنى خاتىرجەم قىلىپ، مەڭگۈ پارتىيەگە ئەگىشىپ ماڭىمەن، دەپ قەسەم قىلدۇرۇلغان. مۇخبىرىمىزنىڭ بىلدۈرۈشىچە، نۆۋەتتە شەرقىي تۈركىستاندىكى بارلىق مىللىي ئوتتۇرا باشلانغۇچ مەكتەپلەردە ئوقۇغۇچىلار ھەر كۈنى ئەتىگىنى خىتاي دۆلەت بايرىقى ئېسىلغان مەكتەپ مەيدانىغا يىغىلىپ، داغدۇغىلىق بايراق چىقىرىش مۇسابىقىسىغا قاتنىشىدىكەن ۋە «ۋەتىنىمىزنىڭ بىرلىكىنى قوغدايمىز، مىللىي بۆلگۈنچىلەرگە قارشى تۇرىمىز» دېگەندەك شوئارلارنى توۋلايدىكەن. بۇ ئىش مەكتەپنىڭ ئەڭ مۇھىم سىياسىي ۋەزىپىسى دەپ قارىلىپ، مەكتەپلەرنىڭ مۇدىر، سېكرېتارلىرى ۋە ئوقۇتقۇچى، ئوقۇغۇچىلارنىڭ قاتنىشىشىدا ئېلىپ بېرىلىدىكەن. ئۇنىڭدىن باشقا، بارلىق سىنىپلار ۋە ئوقۇتقۇچىلار ئىشخانىلىرىنىڭ تېمىغا بۇندىن بۇرۇن چاپلانغان مەھمۇد قەشقىرى، يۈسۈپ خاس ھاجىپ، ئابدۇخالىق ئۇيغۇر، لى مۇتەللىپ قاتارلىق ئۇيغۇر ئالىم مۇتەپەككۇرلىرى ۋە ۋەتەنپەرۋەر يازغۇچى شائىرلارنىڭ سۈرەتلىرى، ئەقلىيە سۆزلىرى ۋە شېئىر پارچىلىرى ئېلىپ تاشلىنىپ، ئۇنىڭ ئورنىغا «مىللىي بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇپ، ۋەتەننىڭ بىرلىكىنى قوغدايلى، شىنجاڭ جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى» دېگەندەك سىياسىي شوئارلار چاپلاتقۇزۇلغان. مەكتەپلەردە كۈنسېرى ئەۋج ئېلىپ كېتىۋاتقان سىياسىي پائالىيەتلەر كىشىلەرگە مەدەنىيەت ئىنقىلابىنىڭ سىياسىي بوران-چاپقۇنلىرىنى ئەسلىتىپ، ئۇلاردا «مەدەنىيەت ئىنقىلابى يەنە باشلىنىۋاتامدۇ؟» دېگەندەك ئەندىشىلەر پەيدا قىلماقتا ئىكەن. ئۆز مۇخبىرىمىز بۇغدانىڭ ئۈرۈمچىدىن يوللىغان خەۋىرى. ئاپرېل ئېيىنىڭ كىرىشى بىلەن ئىچكىرى خىتايدىن شەرقىي تۈركىستانغا كېلىدىغان ئىشلەمچى خىتايلارنىڭ سانى شىددەت بىلەن كۆپىيىپ، ئۈرۈمچى پويىز ۋوگزالى ئادەم دېڭىزىغا ئايلانغان. ئىستاتىستىكا قىلىنىشىچە، نۆۋەتتە ھەر كۈنى ئىچكىرىدىن كېلىۋاتقان ئاققۇن خىتايلارنىڭ سانى نەچچە ئون مىڭغا يېتىدىغان بولۇپ، بۇلاردىن بىر قىسمى ئۈرۈمچىدە قالغاندىن سىرت، كۆپچىلىكى شەرقىي تۈركىستاننىڭ شىمالى ۋە جەنۇبىدىكى ھەر قايسى چوڭ شەھەرلەر ۋە ناھىيە مەركەزلىرىگە كېتىدىكەن. ئىچكىرى خىتايدىن كېلىدىغان ئىشلەمچى خىتايلارنىڭ بۇ يىل پەۋقۇلئاددە كۆپىيىپ كېتىشىگە، بىرسى غەربنى ئېچىش چاقىرىقى چىقىرىلغاندىن كېيىن، ئىچكىرى خىتايدىن شەرقىي تۈركىستانغا كېلىپ يەرلىشىۋاتقان، يېڭى زاۋۇت، كان كارخانىلارنى ئاچىدىغان خىتاي كارخانا ۋە شىركەتلىرى تېز كۆپىيىپ كەتتى. بۇلار شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۆزلىرى سېتىۋالغان جايلاردا بەس-بەستە قۇرۇلۇش باشلىدى. قۇرۇلۇش قىلغۇچى خىتاي شىركەتلىرى يەرلىك كىشىلەرنى ئىشلەتمەستىن، ئىچكىرىدىن خىتاي ئىشلەمچىلەرنى تەكلىپ قىلىپ ئىشلىتىۋاتىدۇ. يەنە بىرسى، ۋاڭ لېچۈەننىڭ بىر ئاي بۇرۇن مەخسۇس ئۇقتۇرۇش چۈشۈرۈپ، ئىچكىرى خىتايدىن كېلىدىغان ئاققۇن خىتايلاردىن ئېلىنىدىغان تۈرلۈك ھەقلەرنى بىكار قىلدى. بۇ ماھىيەتتە خىتايلارنى شەرقىي تۈركىستانغا تېخىمۇ كۆپلەپ كېلىش ئۈچۈن قىلىنغان چاقىرىق ئىدى. خىتاي ئاققۇنلىرىنىڭ كۆپلەپ كېلىشى شەرقىي تۈركىستاندىكى يەرلىك ئاھالىنىڭ تېخىمۇ ئىشسىز قېلىشىغا، تۈرلۈك جىنايەتچىلىك قىلمىشلىرىنىڭ ھەسسىلەپ كۆپىيىشىگە، شۇنىڭدەك ئۇيغۇرلار بىلەن كۆچمەن خىتايلار ئارىسىدىكى ئۆچمەنلىكنىڭ تېخىمۇ كۈچىيىشىگە سەۋەب بولماقتا. ئۆز مۇخبىرىمىز بوغدانىڭ خەۋەر قىلىشىچە، يېقىندا شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوغۇللار ياتاق بىناسىغا ھامىلىدارلىقتىن ساقلىنىش قاپچۇقىنى ئاپتوماتىك سېتىش ساندۇقى ئورنىتىپ قويۇلغان. بۇ ئىش مەكتەپتىكى ئۇيغۇر ئوقۇغۇچى ۋە ئوقۇتقۇچىلارنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغاپ، چوڭ غۇلغۇلىغا سەۋەب بولغانلىقى ئۈچۈن، مەكتەپ دائىرىلىرى 5-فېۋرال كۈنى ئاپتوماتىك سېتىش ساندۇقى قاپچۇقىنى ئېلىۋېتىشكە مەجبۇر بولغان. مەكتەپتە بۇ ھەقتە غۇلغۇلا ئەۋج ئالغان كۈنلەردە مۇخبىرىمىز ئەھۋال ئىگىلەش ئۈچۈن بېرىپ، بىر قىسىم ئوقۇتقۇچى ۋە ئوقۇغۇچىلار بىلەن سۆھبەت ئۆتكۈزگەن. بىر ئوقۇتقۇچى ئۆز كۆز قاراشلىرىنى بىلدۈرۈپ، مەيلى مىللىي ئەخلاق نۇقتىسىدىن بولسۇن، مەيلى دىنىي ئەخلاق نۇقتىسىدىن بولسۇن، بۇ ئىش بىز ئۇيغۇرلارغا قىلىنغان مەسخىرە بولدى. مەكتەپ بۇ ئىشتا بەكلا مەسئۇلىيەتسىزلىك قىلدى. مەن 80-يىللىرى مۇشۇ مەكتەپتە ئوقۇغان. ئۇ چاغلاردا جىنسىي ئەخلاق ئالاھىدە قەدىرلىنەتتى. ئېسىمدە قېلىشىچە، شۇ چاغدا بىر قىز ھامىلىدار بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئوغۇل دوستى بىلەن قوشۇپ مەكتەپتىن چېكىندۈرۈلگەن ئىدى. بۈگۈنكى كۈنگە كەلگەندە مەكتەپ ئۆزى بۇ نەرسىلەرنى تارقىتىپ يۈرىدۇ، دېگەن. يەنە بىر ئوغۇل ئوقۇغۇچى، بۇ دېگەن مىللىي رايون. بۇنداق ئىشتا يەرلىك مىللەتنىڭ ھېسسىياتىغا ھۆرمەت قىلىش كېرەك. مەكتەپنىڭ بۇ قىلىقى جىنسىي بۇزۇقلۇقنى تەرغىب قىلغانلىق بولماي نېمە؟ ئالدىنقى يىلى قەشقەرلىك بىر قىز ساۋاقدىشىم ئوقۇشنى تاشلاپ قايتىپ كەتتى. ئۇ كېتىش ۋاقتىدا ماڭا ئېچىنىپ تۇرۇپ، بۇ يەردىكى ئەخلاقسىزلىقلارغا چىداپ تۇرالمىدىم. مەكتەپ ئادەم بۇزىدىغان جاي بولۇپ قاپتۇ. مەن قايتىپ كېتىپ، نامىزىمنى ئوقۇپ، پاكىزە مۇھىتتا ياشايمەن، دېگەن ئىدى. ئۇنىڭ سۆزىگە ئەمدى چۈشىنىۋاتىمەن، دېگەن گەپلەر بىلەن ئۆز نارازىلىقىنى بايان قىلغان. دەرۋەقە، ھەر بىر مىللەتنىڭ ئۆزىگە يارىشا ئەخلاقىي چۈشەنچىلىرى ۋە قىممەت قارىشى بولىدۇ. بۇ خىل چۈشەنچە ۋە قىممەت قارىشىنىڭ قەدىرلەنمەسلىكى ھەم مەقسەتلىك بۇزغۇنچىلىققا ئۇچرىتىلىشى شۇ مىللەتكە قىلىنغان ھاقارەت ۋە ئېغىر يوقىتىش بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇيغۇرلار ئەزەلدىن جىنسىي ئەخلاققا ئالاھىدە ئېتىبار بىلەن قاراپ كەلگەن خەلق ئىدى. ئۇيغۇر قىزلىرىنىڭ توي كۈنىگىچە ئىپپىتىنى ساقلىشى ئەڭ مۇھىم ئەخلاقىي ئۆلچەملەردىن بىرى سانىلاتتى. ئەپسۇسكى، بىزدە ئۆز مىللىي ئەخلاقىمىزنى قوغداش ھوقۇقى بولمىغانلىقى ئۈچۈن، ئۇنىڭ ئۈستىگە خىتاي مۇستەملىكىچى دائىرىلىرى بىزنىڭ مىللىي ۋە دىنىي ئەخلاقىي قەدرىيەتلىرىمىزگە مەقسەتلىك يوقىتىش سىياسىتى يۈرگۈزۈپ كەلگەچكە، بىزنىڭ ئەخلاقىي سۈپىتىمىز تۆۋەنلەپ كەتتى. كوچا-كويلارغا خىتايلار تەرىپىدىن چاپلاپ قويۇلغان «قىزلىق پەردىسىنى تۈزەش ئوپېراتسىيەسى قىلىمىز» دېگەندەك شەرمەندە ئېلانلارنىڭ كۆپىيىشى بىلەن قىزلىرىمىز قىزلىق ئىپپىتىنى يوقىتىشتىن ئانچە ئەنسىرەپ كەتمەيدىغان بولۇشتى. شەرقىي تۈركىستاننىڭ چوڭ-كىچىك شەھەرلىرىگە يامرىغان «ھۆسنى تۈزەش ساتىراشخانىسى» نامىدىكى خىتاي پاھىشخانىلىرى ئۇيغۇر يىگىتلىرىنىڭ جىسمىنى بۇلغىدى. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، تۆۋەندە پېشقەدەم يازغۇچى، جامائەت ئەربابى ئەخمەت ئىگەمبەردىنىڭ «جىننىڭ قەستى شاپتۇلدا» دېگەن ماقالىسىنى ئاڭلىتىمىز. بېيجىڭ دۆلەت تېررورى سىياسىتىنىڭ ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى قانخور جاللىتى ۋاڭ لېچۈەن يېقىندا قانۇنسىز ھالدا بىر بۇيرۇقنى ئېلان قىلدى. بۇ بۇيرۇقنىڭ ئاساسىي مەزمۇنىدا خىتاي كوممۇنىست باسقۇنچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاننىڭ قانۇنىي ئىگىسى بولغان ئۇيغۇرلارنىڭ نەچچە مىڭ يىللاردىن بۇيان ئىشلىتىپ كېلىۋاتقان ئۇيغۇر مەدەنىيىتىنى دۇنياغا تونۇتقان ئانا تىلىغا قارىتا جازا يۈرگۈزۈشنى باشلاپ، ئۆزىنىڭ قانلىق قىلىچىنى مىللىتىمىزنىڭ قەلبىنىڭ ئاچقۇچى بولغان ئانا تىلىمىزغا ئۇزىتىپ، پۈتۈن مىللىتىمىزنىڭ قەلبىدە ئۇنتۇلماس يارا پەيدا قىلدى. ۋاڭ لېچۈەن ئۆزىنىڭ بۇيرۇقىدا، شىنجاڭدىكى ئۇيغۇر مەكتەپلىرىنىڭ ساپاسى تۆۋەنمىش. بۇنىڭ سەۋەبى ئۇيغۇر تىلىنىڭ ھازىرقى مائارىپقا ماس كەلمەسلىكىمىش. مائارىپنىڭ ساپاسىنى يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن ئۇيغۇر باشلانغۇچ مەكتەپلىرىنىڭ 3-يىللىقتىن باشلاپ دەرسلەرنى خىتاي تىلىدا يۈرگۈزىدىغانلىقىنى مۇتتەھەملىك بىلەن ئېلان قىلدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاساسىي قانۇنى ۋە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ ئاپتونومىيە قانۇنلىرىدا كۆرسىتىلگەن ئاز سانلىق مىللەتلەرنىڭ تىل-يېزىق ھوقۇقلىرىنى 100% يوققا چىقارغان. ۋاڭ لېچۈەننىڭ بۇ بۇيرۇقى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر خەلقىگە قارىتا يۈرگۈزۈۋاتقان مىللىي ئاسسىمىلياتسىيە ۋە ئىرقىي قىرغىنچىلىق فاشىستىك سىياسىتىنىڭ مۇھىم تەركىبىي قىسمى ھېسابلىنىدۇ. كوممۇنىست خىتاي باسقۇنچىلىرىنىڭ ئۆتمۈشتىكى فېئودال مىلىتارىست ئاتا-بوۋىلىرىنىڭ مۇستەملىكىچىلىك ئانا جەددىسىگە ۋارىسلىق قىلىپ ۋە ئۇنى تېخىمۇ تەرەققىي قىلدۇرۇپ، مىللىتىمىزنىڭ مىللىي مەۋجۇتلۇقىغا قارىتا 50 يىلدىن بۇيان ۋەتىنىمىز تارىخىدا مىسلى كۆرۈلمىگەن قانلىق قىرغىن مىللىي تازىلاشلارنى توختاتماي داۋاملاشتۇرۇۋاتىدۇ. بولۇپمۇ 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن تېررورىزمغا قارشى خەلقئارا ئىتتىپاقنىڭ مۇھىم ئاۋانگارتى قىياپىتىگە كىرىۋالغان بېيجىڭ ھۆكۈمرانلىرى پۇرسەتتىن پايدىلىنىپ، ئەمدى مىللىتىمىزنىڭ ھاياتلىقىنىڭ ئۆلمەس بەلگىسى ھەم پەخرى بولغان ئانا تىلىمىزغا قاراتتى. ھەرقانداق بىر مىللەتنىڭ تىلى ئالاقىلىشىش قورالى بولۇش سۈپىتىدە شۇ مىللەتنىڭ خاراكتېرلىك ئاساسىي بەلگىسى بولۇپ، شۇ مىللەتنىڭ شەكىللىنىشى، تارىخى، ئىجتىمائىي، سىياسىي، مەدەنىي ۋە ئۆرپ-ئادەتلىرى بىلەن چەمبەرچاس باغلانغان. بىر مىللەت دېگىنىمىزدە ئۇنى ئۆز ئانا تىلىسىز تەسەۋۋۇر قىلىش مۇمكىن ئەمەس. ۋاڭ لېچۈەننىڭ ئۇيغۇر مەكتەپلىرىنىڭ 3-يىلدىن باشلاپ خىتاي تىلىدا دەرس ئۆتىمىز دېگىنى ئوچۇقتىن ئوچۇق كېلەچەك ئۈمىدىمىز بولغان ئەۋلادلىرىمىزنى سېرىق ئەجدىھانىڭ قوينىدا خىتايلاشتۇرۇشتىن ئىبارەت، خالاس. ۋاڭ لېچۈەن گويا ئۇيغۇر مائارىپىغا ئېچىنغان قىياپەتكە كىرىۋېلىپ، ئۇيغۇر تىلىدا ئېلىپ بېرىلغان مائارىپ تۆۋەن سەۋىيەدە بولىدۇ، خىتاي تىلىدا ئېلىپ بېرىلغان مائارىپ يۇقىرى سەۋىيەدە بولىدۇ، دەپ جۆيلىدى. بۇ پۈتۈنلەي مۇستەملىكىچىلەرنىڭ ئادەم ئالداش ئويۇنلىرىدۇر. ھەرقانداق تىلنى ئۆگىنىش كېرەك. لېكىن بۇ يەردە ۋاڭ لېچۈەننىڭ ئالىي پەرمانىدا ئوچۇقتىن ئوچۇق كوممۇنىست خىتاي چوڭ مىللەتچىلىكىنى تىلىمىز ۋە مەدەنىيىتىمىزگە يۈرگۈزۈۋاتقانلىقى كۆرۈنۈپ تۇرۇپتۇ. بىز ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تىلىنى ھەم ۋاڭ لېچۈەن ماختاۋاتقان ئالىيجاناب خىتاي تىلىنىمۇ ئوبدان بىلىمىز. نەچچە مىڭ يىللىق خىتاي تارىخىدا خىتاي تىلى قانداق تارىخىي روللارنى ئۆتەپ كەلگەن بولسا، ئۇيغۇر تىلىمۇ نەچچە مىڭ يىللارنىڭ بوران-چاپقۇنلۇق سىناقلىرىدىن ئۆتۈپ، ئۇيغۇر تارىخىدا ئۇلۇغ تارىخىي رولنى ئۆتەپ، مىللىتىمىزنىڭ تەرەققىياتىغا ئۆچمەس تۆھپىلەرنى قوشۇپ كېلىۋاتىدۇ. نەرسىلەرنى ئاھاڭلاشتۇرۇش ئاساسىدا ئىپادىلەشنى ئاساس قىلغان ئۇيغۇر تىلى ئۆزىنىڭ فونېتىكىلىق، گىرامماتىك، سىنتاكسىسلىق خۇسۇسىيەتلىرى بىلەن سۆز ۋە جۈملىلەرنى ئېنىق، يىغىنچاق، مەزمۇنلۇق، يۇمشاق، جاراڭلىق ئىپادىلەش جەھەتتىن خىتاي تىلىدىن نەچچە ھەسسە يۇقىرى ئورۇندا تۇرىدۇ. ئەنە شۇ خاسىيەتلىك ئۇيغۇر تىلى بىلەن بۇنىڭدىن نەچچە مىڭ يىللار ئىلگىرى ئاتا-بوۋىلىرىمىز جاھانشۇمۇل ئەسەرلەرنى يېزىپ، ئىنسانىيەت مەدەنىيىتىگە ئۆچمەس تۆھپىلىرىنى قوشقان ئەمەسمىدى؟ ئەنە شۇ ئۇيغۇر تىلىمىز بىلەن خىتايلار ماختىغان سۇ بويىدا، ئۈچ دۆلەت ھەققىدە قىسسە، قىزىل راۋاقتىكى چۈش، غەربكە ساياھەت قاتارلىق داڭلىق تۆت ئەسىرىنى ئۇيغۇر تىلىغا كەڭ كۇشادە تەرجىمە قىلغان ئىدۇق. ھازىرمۇ شۇ مۇقەددەس تىلىمىز بىلەن دۇنيانىڭ ھەر خىل تىلىدىكى كىتابلارنى تەرجىمە قىلىۋاتىمىزغۇ؟ جاللات ۋاڭ لېچۈەننىڭ بۇ يەردىكى رەزىل قەستى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى نەچچە مىڭ يىللىق ئۇزۇن تارىخ، شانلىق مەدەنىيەتكە ئىگە ئۇيغۇرلارنى ۋاڭ يېڭى ئەۋلادلارغا ئايلاندۇرۇپ، ئاتالمىش جۇڭخۇا تەركىبىگە كىرگۈزۈپ، ئۇيغۇر مىللىتىنىڭ مىللىي مەۋجۇتلۇقىنى يوقاتماقچى. بىز ئۇيغۇر مىللىتى بۇ ئاسسىمىلياتسىيە سۇيىقەستى ۋە فاشىستىك سىياسەتنى قەتئىي رەت قىلىپ، ئۇنى لەنەتلەيمىز. بىز ھېچقاچان جۇڭخۇا مىللىتى ئەمەس. خىتاي تىلى بىزنىڭ تىلىمىز ئەمەس. بىز خىتاي ياكى ۋاڭ لېچۈەننىڭ ئىرقىدىن ئەمەس. بىزنىڭ ۋەتىنىمىز شىنجاڭ ئەمەس، شەرقىي تۈركىستان. بىز ئۇيغۇر. بىز مۇسۇلمان. بىزنىڭ تىلىمىز ئۇيغۇر تىلى. ۋاڭ لېچۈەننىڭ مەقسىتى ئۇيغۇر مەكتەپلىرىدە خىتايچە دەرس ئۆتكۈزۈپ، ئۇيغۇرلارنىڭ ساپاسىنى يۇقىرى كۆتۈرۈش ئەمەس، ئۇيغۇرلارنى خىتايلاشتۇرۇپ يوقىتىش ئىكەنلىكىگە خىتاي مەكتەپلىرىدە ئوقۇپ چىقىپ، خىتايچىنى تولۇق ئۆگەنگەن ئۇيغۇرلارنىڭمۇ ئۆزلىرىنىڭ تۇغۇلغان ۋەتەنلىرىدە ئۇيغۇر بولغانلىق جىنايىتى ئۈچۈن تېخى تۈنۈگۈنلا كەلگەن خىتايلار تەرىپىدىن خارلىنىپ ئىشسىز قېلىۋاتقانلىقى بۇنىڭ ئوچۇق مىسالى ئەمەسمۇ؟ بۇ يىل ب د ت نىڭ مەدەنىي مائارىپ بۆلۈمى دۇنيادىكى يوقىلىش گىردابىدىكى تىللار قوللاننامىسىنى ئېلان قىلىپ، دۇنيادىكى 6000 تىلنىڭ ئىچىدە 3000 تىلنىڭ يوقىلىش گىردابىغا بېرىپ قالغانلىقىنى، ئۇيغۇر تىلىنىڭمۇ يوقىلىش گىردابىغا بېرىپ قالغانلىقىنى ئاگاھلاندۇردى. بۇ دۇنيادا ھايات ياشاۋاتقان ھەر بىر ئۇيغۇر ئۈچۈن بېرىلگەن ئەڭ جىددىي سىگنال. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، نەچچە مىڭ يىللاردىن بۇيان قەھرىمان ئەجدادلىرىمىز ۋەتىنىمىزنى جەڭ مەيدانلىرىدا يېغى دۈشمەن خىتاي باسقۇنچىلىرى بىلەن قانلىق جەڭ قىلىپ، جان بېرىپ ساقلىغان بولسا، بۈگۈنكى نەسلىمىز ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى تىل ۋە دىندىن ئىبارەت ئىككى قالقان ئارقىلىق قوغداپ كەلگەن ئىدى. ئەپسۇسكى، ھازىر يەنە شۇ يېغى دۈشمىنىمىز خىتاي باسقۇنچىلىرىنىڭ قولىدا تىلىمىز، دىنىمىز بۇزغۇنچىلىققا ئۇچراۋاتىدۇ. تىلىنى، ئىمانىنى يوقاتقان مىللەت تارىخ سەھىپىسىدىن يوقىلىشقا مەھكۇمدۇر. شۇڭا ئەقىللىق ئاتا-بوۋىلىرىمىز تىلىمىزغا دۇنيادىكى ئەڭ ئۇلۇغ، ئەڭ مېھرىبان ئىسىم ئانا ئىسمىنى قوشۇپ، ئانا تىل دەپ ئاتىغان. ئانا تىلىمىز ئەجدادلار مىراسى، مىللىتىمىزنىڭ ئالەمشۇمۇل بايلىقى. بىز شۇ تىل ئارقىلىق تارىخىمىزنى ساقلىغان، شۇ تىل بىلەن دۇنيانى بىلىپ، دۇنيادا مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتىمىز. بىز شۇ تىل بىلەن كەلگۈسىمىزنى قۇرۇپ چىقىمىز، ئىنشائاللا. بۇ بىزگە تەڭرى ئاتا قىلغان ھەق-ھوقۇقىمىز. بىز ئۇيغۇرلار بۇ ھوقۇقىمىزدىن تولۇق پايدىلىنىپ، ئۆزىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن كۈرەش قىلىشىمىز لازىم. ئۇكرائىنلار ئۆز تىلى ھەققىدە، «ئۆز ئاناڭنى ئۇنتۇساڭ ئۇنت، لېكىن تىلىڭنى ئۇنتۇما» دەيدۇ. بىزنىڭ قەھرىمان ئەقىللىق ئاتا-بوۋىلىرىمىز ئۆز ئانا تىلىغا ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، دۇنياغا تۈگىمەس بايلىق، ئۇنتۇلماس يادىكارلىقلارنى قالدۇرۇپ كەتتى. جەڭگىۋار شائىر، ژۇرنالىست قۇتلۇق شەۋقى ئانا تىلىمىز ھەققىدە بىزگە، «ئانا تىل بىلگەن كىشىنىڭ ئىززىتىنى قىلغۇم كېلۇر. ئانا تىلنى ئاغزىدىن ئالتۇن بېرىپ ئالغۇم كېلۇر. ئەي ئانا تىل، بىزگە سەن ئۆتكەن ئۇلۇغلاردىن نىشان. سەن بىلەن روھىي زېمىندا ئىپتىخار ئەتكۈم كېلۇر» دەپ جاكارلاپ ۋەسىيەت قالدۇرغان ئىدى. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، تۆۋەندە مۇجاھىدىمىز زۇلپىقار مۇھەممەدنىڭ ئېچىنىشلىق 3 يىللىق تۈرمە پاجىئەسىنى ئاڭلايسىلەر. مىكروفون ئالدىدا مۇخبىرىمىز ئارزۇ. مۇجاھىدىمىز زۇلپىقار مۇھەممەد 1998-يىلى قولغا ئېلىنىپ، 2000-يىلى 6-ئاينىڭ 14-كۈنى مەردلەرچە قۇربان بولدى. بۇ قەھرىمانىمىز قەلبىمىزدە مەڭگۈ ياشايدۇ. زۇلپىقار مۇھەممەد 1998-يىلى 4-ئاينىڭ 6-كۈنى نامازشامدا تەرەت ئېلىۋاتقاندا پۇقراچە كىيىنگەن بىر نەچچە ساقچى كېلىپ، بىرسى يوشۇرۇن ھويلىغا كىرىپ شەرەت بىلەن ئۇنى چاقىرىپ تالاغا ئاچىقىپ، ئائىلىسىدىكىلەرگە بىلدۈرمەي تۇتۇپ كەتكەن. شۇ كۈنى كەچ سائەت 11دە 1000دىن ئوشۇق تولۇق قوراللانغان ھەربىي ۋە ساقچىلار كېلىپ، ھەربىي ھالەت يۈرگۈزۈپ، زۇلپىقارنى «بىز ئەكەتتۇق، خەمىتنى تېپىپ بېرىسەن» دەپ قىلمىغان ئەسكىلىكى قالمىغان. ساراي ئۆيدە ئۇخلاۋاتقان چوڭ ئاكىسى مەمەت ئىمىننىڭ ئوغلى رىشاتنى كۆتۈرۈپ ئاچىقىپ، 2 مېتىر ئېگىزلىكتىن تاشلىغان. پەستە ئۈچ ساقچى يۈگۈرۈپ كېلىپ، گەجگىسىگە دەسسەپ ئۇنى باغلىغان. بوۋىسى بىلەن مومىسى «بالامنى قويۇۋەت، بالا كىچىك، قورقۇپ كېسەل بولىدۇ» دەپ ۋارقىراپ-جارقىراپ قىلغاندىن كېيىن، تۇرسۇن ئىسىملىك بىر ئۇيغۇر ساقچى خەنزۇچە بىر نېمىلەرنى دېگەندىلا، ئاندىن قويۇۋەتكەن. بالا شۇندىلا بوۋىسىغا ئېسىلىۋالغان. مومىسى قورقۇپ كېتىپ يىقىلىپ چۈشكەن. كېيىن ساقچىلار زۇلپىقارنىڭ دادىسىنى، ئاكىسى سەيدەخمەتنى ۋە رىشات قاتارلىق ئۈچ كىشىنى ۋىلايەتلىك ساقچى ئىدارىسىغا ئاپىرىپ، تاڭ ئاتقىچە سوراق قىلىپ قويۇۋەتكەن. ئۇلار ئۆيگە كېلىپ، ياتاق ئۆيدە ئون نەچچە خىتاي ساقچىنىڭ ئۇخلاش ئۈچۈن سېلىپ قويغان يوتقان-كۆرپىلەردە يۆگىنىپ يېتىشقانلىقىنى كۆرگەن. دادىسى ئۆيگە كىرسە، بىر ساقچى ئۇنى ئىتتىرىپ چىقىرىۋەتكەن. ساراي ئۆيگە كىرسە، زۇلپىقارنىڭ ئاپىسى بەك قورقۇپ كېتىپ، تىلى گەپكە كەلمەي پارقىراپ ئولتۇرۇپلا قالغان. ئۆي كېچىچە ئاختۇرۇلۇپ، مال-ماتاڭ قىلىۋېتىلگەن. نۇرغۇن نەرسىلەر ئېلىپ كېتىلگەن. نېمىلەرنى ئېلىپ كەتكەنلىكىنى ئۆي ئىگىلىرىمۇ بىلمەيدۇ. نەۋرىسى رىشات شۇ كۈنى قاتتىق قورقۇپ كەتكەن. ئارقا چوڭ مېڭىسى داۋاملىق ئاغرىپ، ئىزچىل تۈردە داۋالاتقان بولسىمۇ، ئۈنۈم بەرمىگەن. 1998-يىلى 4-ئاينىڭ 6-كۈنى زۇلپىقارنى تۇتۇپ كېتىپ، ئائىلىدىن دادىسى، ئاكىسى سەيدەخمەت ۋە چوڭ ئاكىسىنىڭ ئوغلى رىشاتنى ئېلىپ كېتىپ، ئەتىسى قويۇپ بەرگەندىن تارتىپ، خەمىتنى قازاقىستان ھۆكۈمىتى خىتايغا قايتۇرۇپ بەرگەنگە قەدەر ئائىلىسى ئىنتايىن چوڭ تەھدىت ئىچىدە قالغان. كېچە-كۈندۈز قوراللىق ھەربىي ساقچىلار «بالاڭنى تېپىپ بېرىسەن» دەپ قورقۇتۇپ، قىيىن ئەھۋالغا چۈشۈرۈپ قويغان. سىنالغۇ، ئۈنئالغۇ ئاپپاراتلىرى ئورنىتىلغان ماشىنىلارنى ھويلىغا ئەكىرىپ توختىتىپ، بوۋاي-موماينى سولاپ قويۇپ، ھويلا ۋە ئۆيلەرنى داۋاملىق ئاختۇرغان. ئەتراپقا تۈرلۈك ئۇسۇل ۋە تۈرلۈك شەكىلدە جاسۇسلارنى قويۇپ، نازارەت قىلىپ تۇرغان. قىيىن ئەھۋالدا قالغان بوۋاي-موماي كېچە-كۈندۈز ئاللاغا يىغلاش بىلەن كۈنىنى ئۆتكۈزگەن. تەھدىت، قورقۇش، ۋەھىمە، غەم-ئەندىشە ئىچىدە يىغلاپ، ئاخىرى بوۋاي-موماي ۋە نەۋرىسى رىشات ساقسىز بولۇپ قالغان. ھەدىسى زۇلپىيەمنىڭ ئۆيى باشقا يەردە بولسىمۇ، ئوخشاشلا تەھدىتكە ئۇچرىغان. ئىدارىسى تەرەپتىن تۈرلۈك كەمسىتىشلەرگە ئۇچراپ تۇرغان. مۇشۇ سەۋەبلىك نېرۋىسى ئاجىزلاپ، سالامەتلىكى كۈنسايىن ناچارلاشقان. زۇلپىقارنى 98-يىلى 4-ئاينىڭ 6-كۈنى تۇتۇپ كەتكەن. دەسلەپتە زۇلپىقارنى شەھەرلىك ساقچى ئىدارىسىدە سوراق قىلغان. سوراقتا مەسىلە بولمىغاندىن كېيىن ساقچى خادىملىرى دادىسىغا «زۇلپىقاردا چوڭ ئىش يوق، ئەتە قويۇۋېتىمىز. سىز ياخشى تەربىيە بېرىڭ، قالايمىقان ئىشلارغا ئارىلاشمىسۇن» دېگەن. ئەتىسىلا ۋىلايەتلىك ساقچى ئىدارىسىغا يۆتكەپ كەتكەن ۋە بىر ھەپتە قىينىغان. بىر ھەپتىدىن كېيىن قولىغا كويزا سېلىپ، سوراقخانىنىڭ پار تۇرۇبىسىغا چېتىپ قويغان. ھەر خىل ئۇسۇللاردا قىينالغانلىقى ئۈچۈن ئازابقا چىدىمىغان زۇلپىقار كويزىنى بۇزۇپ قېچىپ كەتكەن. شۇندىن كېيىن ئۇنى تۇتۇش بۇيرۇقى چىقىرىلغان. ئېلان چىقارغان شۇ جەرياندا ساقچىلار ئۆيگە كېلىپ، «بالاڭنى نەگە تىقىپ قويدۇڭ؟» دەپ بوۋاي-موماينى پاراكەندە قىلىشقان. كۆپلىگەن ھەربىي ساقچىلار ئۆيدە قېلىپ ياتقان. زۇلپىقار قېچىپ يۈرۈپ، پاناھلىنىدىغان يەر تاپالماي، دەريا بويى، كۆۋرۈك ئەتراپىدا مۆكۈنۈپ يۈرگەندە، ئۇدۇل قوشنىسى خەمىت كۆرۈپ قېلىپ، دادىسى ئابدۇراخمان ئارقىلىق ساقچىغا خەۋەر قىلغان. دەل شۇ چاغدا يارى تاز «چاي بېرىمەن» دەپ ئۆيگە باشلاپ ئەكىرىپ قويۇپ، ساقچىغا تېلېفون قىلغان ۋە يۈزلىگەن ھەربىي ساقچى باستۇرۇپ كېلىپ، قورشاپ تۇتۇپ، ئاچلىق ۋە ئۇسسۇلۇق ئازابىدىن ماغدۇرسىزلانغان زۇلپىقارنى قاتتىق ئۇرۇپ، چالا ئۆلۈك قىلىپ ئېلىپ كەتكەن. شۇنىڭدىن كېيىن ھايات-ماماتلىقىنى ئاتا-ئانىسىمۇ بىلمىگەن. بىر ئايدىن كېيىن بىر جۈمە كۈنى دادىسى يوق ۋاقىتتا ئۆيگە تېلېفون كەلگەن. ئاپىسى ئېلىپ تىڭشىسا، زۇلپىقارنىڭ ئاۋازى. زۇلپىقار ئۆزىنىڭ ھاياتلىقىنى ئېيتقان ۋە دادىسى ياكى ئاكىسى سەيدەخمەت ئىككىسىنىڭ بىرسى كېلىپ، ساقچىدا قالى دېگەن بىر قازاق باشلىق بار، شۇنىڭ بىلەن كۆرۈشسۇن دەپ بولۇشىغا تېلېفون ئۈزۈلگەن. دادىسى قايتىپ كېلىپ ئەھۋالنى ئۇقۇپ، ئەتىسى ئاكىسى سەيدەخمەتنى ئەۋەتكەن. سەيدەخمەت ساقچىدا قازاق باشلىق قالى بىلەن كۆرۈشكەن. قالى، «زۇلپىقار بىقىنىم ئاغرىۋاتىدۇ دەيدۇ. دوختۇرغا كۆرسەتمەكچى، 1000 سوم بېرىسەن» دېگەن. سەيدەخمەت، «يېنىمدا 600 سوم بار، 100 سومنى مەن ئېلىپ قالاي» دەپ 500 سومنى بەرسە، «بولمايدۇ» دەپ 600 سومنى ئېلىپ قالغان. ۋە «ئەتە كەل، دوستلۇق دوختۇرخانىسىغا ئاپىرىمىز. بۇ ئاغرىق ئۇزۇندىن بولغان ئاغرىق، تاياقتىن بولغان ئاغرىق ئەمەس» دېگەن گەپلەرنى قىلغان. سەيدەخمەت ئەتىسى بارسا، 600 سوم پۇلنى ساقچىلار بۆلۈشۈپ ئېلىپ، زۇلپىقارنى تۈرمىگە ئاچىقىۋەتكەن. شۇ كۈندىن تارتىپ زۇلپىقارنىڭ بار-يوقلۇقى مەلۇم قىلىنمىغان. ھەر ئاينىڭ 15-كۈنى جىنايەتچىلەرنىڭ ئاتا-ئانىلىرىنى تۈرمىگە قوبۇل قىلىدۇ. بالىلارنىڭ ئەھۋالىنى سوراپ بارسا، «پۇل بەر، باشقا نەرسە ئالمايمىز» دەيدۇ. ئاتا-ئانىلار بالىلىرىغا چىدىماي 100 سوم، 50 سوم، ئەڭ ئاز بولغاندىمۇ 20 سوم بېرىدۇ. سەۋەبى، تۈرمە تاماقنى ئاز بېرىدۇ. بالىلار تويماي ئاچلىقتىن ئىششىپ كەتكەن. ناچار مۇھىت، ناچار تاماق تۈپەيلى تۈرلۈك كېسەللىكلەرگە گىرىپتار بولغان. شۇڭا تۈرمە ساقچىلىرى، «پۇل بەرسەڭ، كادىرلارنىڭ ئاشقان تاماقلىرىنى سېتىپ بېرىمىز» دەيدۇ. ئەمەلىيەتتە مەھبۇسلارغا بېرىلگەن پۇلنىڭ ئۈچتىن بىرىنىمۇ كۆرمەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە تۈرمە ئىچىگە ماگىزىن ئېچىۋالغان بولۇپ، بازار باھاسىدىن ئىككى ھەسسە قىممەت لۆڭگە، سوۋۇن، چىش چوتكىسى ۋە چىش پاراشوكىنى مەھبۇسلارغا مەجبۇرىي تاڭىدۇ. مەھبۇسلار «ئالمايمىز، ئاتا-ئانىمىز قىيىنچىلىق تارتسىمۇ، ئۆزى يېمەي بىزگە تاماق ئېلىپ يېسۇن دەپ پۇل كىرگۈزسە، سىلەر قىممەت باھادا بۇ نەرسىلەرنى بىزگە تاڭساڭلار بولامدۇ؟» دېسە، تۈرمە ساقچىلىرى مەھبۇسلارنىڭ ئۆزىدە بار بولغان نەرسىلەرنى تارتىۋېلىپ كۆيدۈرۈۋەتكەن. مەھبۇسلار ئاتا-ئانىلىرىغا، «پۇل كىرگۈزمەڭلار، بىز بەھرىمەن بولالمايمىز» دەپ خەۋەر چىقىرىشقا مەجبۇر بولغان. بۇ ئىش ھازىرغىچە داۋاملاشماقتا. بۇ خىل چېكىدىن ئاشقان ناھەقچىلىق شەرقىي تۈركىستاندا قاچانغىچە داۋام قىلار؟ زۇلپىقارنى تۈرمىگە سولىغاندىن كېيىن، ئاتا-ئانىلىرى ئۇنىڭ ئەھۋالىدىن خەۋەرسىز تۇرغاندا، تەپتىش مەھكىمىسى، «بالاڭنى سوتقا چۈشۈرۈپ بەردۇق، سوتلىنىدۇ، ئادۋوكات تەكلىپ قىلىڭلار» دەيدۇ ۋە ئادۋوكاتنى ئۆزلىرى كۆرسىتىپ بېرىدۇ. زۇلپىقارنىڭ ئاتا-ئانىلىرى تەپتىش مەھكىمىسى بەلگىلەپ بەرگەن سېيىتئالىم ئىسىملىك ئادۋوكاتنى 1500 سومغا ياللايدۇ ۋە سوتقا قاتنىشىشنى تەلەپ قىلىدۇ. 1998-يىلى 11-ئاينىڭ 16-كۈنى سوت ئېچىلىدۇ. سائەت 10دا زۇلپىقار باشلىق تۆت بالىنى ساقچىلار سوت مەيدانىغا يالاپ ئەكىرىدۇ. ئۇلارنىڭ پۇتىدا كىشەن، قولى ئارقىسىغا باغلانغان، چاچ-ساقاللىرى ئۆسكەن، كۆزى پارقىراپ، چىرايى سارغىرىپ كەتكەن. ئاتا-ئانىلىرى ئۇنى كۆرۈپ يىغلايدۇ. زۇلپىقار: «يىغلىماڭلار، مەن ھېچنېمە بولمىدىم، خىتايلارغا تاماشا قىلىپ بەرمەڭلار» دەپ تەسەللى بېرىدۇ. سوت باشلىنىدۇ. بىرىنچى بولۇپ زۇلپىقار سوراق قىلىنىدۇ. سوراق جەريانىدا ئۈچ دەپتەر سوتچىنىڭ ئالدىغا قويۇلىدۇ. بۇ دەپتەرلەر زۇلپىقارنىڭ سوراق خاتىرىسى ئىدى. سوتچى سورايدۇ. زۇلپىقار رەت قىلىدۇ. سوتچى: «سەن بۇرۇن تۈرمىدە ئىقرار بولۇپ قول قويغان ئىكەنسەن، ئەمدى نېمە ئۈچۈن يېنىۋالىسەن؟» دەيدۇ. ئۇنىڭغا جاۋابەن زۇلپىقار: «تۈرمىدە ھارام ئۆلۈپ كەتمەي دەپ، تاياق زەربىسىدە قول قويۇپ بەردىم. كېيىن سوتقا چىققاندا قارىشىمنى دەيمەن دەپ قول قويدۇم. بەزىسىگە بىھوش قىلىپ، ھوشسىزلاندۇرۇش ئۇسۇلى بىلەن قول قويدۇرۇۋېلىشتى. ئەمدى سوتتا ئاشكارىلاندى، تەكشۈرۈپ كۆرۈڭلار» دەيدۇ. ئادۋوكاتمۇ ئۆز پىكرىنى بېرىدۇ. نەق مەيداندا ئەيىبنامىنىڭ 20 يېرى ئىقرار قىلىنىدۇ، قالغىنى رەت قىلىنىدۇ. پەقەت زۇلپىقارنىڭ ئادۋوكاتى بار بولۇپ، قالغان ئۈچ بالىنىڭ ئادۋوكاتى يوق ئىدى. ئۇ ئۈچ بالىمۇ زۇلپىقارغا ئوخشاشلا ساقچىلارنىڭ قىينىغانلىقىنى پاش قىلىدۇ. سائەت 17دە سوت ئاياغلىشىدۇ. سوت ئاياغلىشىشتىن بۇرۇن باش سوتچى «پىكرىڭ بارمۇ؟» دەپ سورىغاندا، زۇلپىقار: «پىكرىم بار. مېنىڭ شەخسىي مۈلكۈمنى قوغداڭلار. مېنى تۇتقاندا يېنىمدا 610 يۈەن پۇل بار ئىدى. 400 سومغا ئالغان بىبىجېرىم بار. 180 سوملۇق مىسىردىن ئېلىپ كەلگەن سائىتىم بار ئىدى. ساقچىلار تارتىۋالدى. شۇنى ئېلىپ دادامغا تاپشۇرۇپ بەرسەڭلار» دەيدۇ. سوتچى يېزىۋالىدۇ. ئەمما ئۇ يېزىۋېلىنغان پېتىچە قالىدۇ، قايتۇرۇلمايدۇ. سوت تۈگەپ زۇلپىقارنى ئەكەتكەندىن كېيىن، ئائىلىسى بۇرۇنقىدەكلا ئۇنىڭ خەۋىرىنى بىلەلمىگەن. بارا-بارا «ئۆلۈم جازاسى بېرىدۇ» دېگەن تەشۋىشلىك سۆزلەر چىقىشقا باشلىغان. ئاتا-ئانىسى سۈرۈشتۈرسە، «كوچا گەپلىرىگە ئىشەنمە، بۇ ھەقتە خەۋەر يوق» دەپ جاۋاب بېرىدۇ. 1999-يىلى 4-ئايدا زۇلپىقارنى ۋىلايەتتىن شەھەرلىك يېڭى ھايات تۈرمىسىگە يۆتكىۋەتكەن. بۇ تۈرمىنىڭ تۈزۈمىمۇ ۋىلايەت بىلەن ئوخشاشلا پۇل ئالىدۇ. پۇلنىڭ يېرىمىنى مەھبۇسقا بېرىدۇ. تاماقنىمۇ تۆلەنگەن پۇلغا لايىق بەرمەيدۇ. زۇلپىقارنىڭ دادىسى سۈرۈشتۈرۈپ، 13-قاراخوزدا ئالتە بالىنىڭ بىرگە تۇرغانلىقىدىن خەۋەر تېپىپ، تۈرمە باشلىقى ئارقىلىق ھەر پەيشەنبە كۈنى 50 يۈەن پۇل كىرگۈزۈپ بەرگەن. گاھىدا دادىسى «تاماق ئېلىپ قالسا ئەجەب ئەمەس، بالام يەر» دەپ ئاپارغان يېمەكلىكلىرىنى كىرگۈزۈپ بېرەلمەي، ئىسسىق سوغۇقلاردا تېنەپ يۈرگەن. بەزىدە مىسكىن چىرايى كۆزى ياش ئالغان. بىرەر قېتىم تاماقنى كىرگۈزۈپ بېرەلىسە، «ئاپارغان تاماقنى بالام يەپتۇ» دەپ خوش بولغان. مۇشۇ ئىش 99-يىلى 7-ئايغا قەدەر داۋام قىلىدۇ. خەمىتنى ئېلىپ كېلىپ قورغاس، كۈيتۇڭ، ئۈرۈمچى، چاپچاللارنى ئايلاندۇرۇپ، ئاخىرى ئىلى ۋىلايەتلىك تۈرمىگە ئەكېلىدۇ ۋە ئۇزۇن ئۆتمەي ئاكىسى سەيدەخمەت ۋە ئىنىسى زۇلپىقارنى شەھەرگە يۆتكىۋەتكەن. شۇندىن بېرى ئىككى تۈرمە ئارىسىدا «بالام، بالام» دەپ يۈرگەن ئاتا-ئانىسى، ھەدىسى زۇلپىيەم ۋە ئاكىسىنىڭ بالىسى رىشات غەشلىك ئىچىگە چوڭقۇر پاتىدۇ. 2000-يىلى 8-ئاينىڭ 15-كۈنى دادىسى، ئاپىسى، نەۋرىسى رىشات ئۈچى خەمىتنى تۈرمىگە بېرىپ يوقلاپ، ئاپارغان تاماقلىرىنى كىرگۈزۈپ، خەمىتنىڭ ئەھۋالىنى بىلەلمەي قايتقان. دەل شۇ كۈنلەرنىڭ بىرىدە زۇلپىقارنىڭ 99-يىلى 7-ئاينىڭ 24-كۈنى ئۆلۈمگە ھۆكۈم قىلىنىپ بولغانلىقىنى ئاڭلايدۇ. ئەسلىدە ھۆكۈمنى يوشۇرۇن ھالدا زۇلپىقارغا ئۇقتۇرۇپلا ئېتىۋەتمەكچى بولغان. بۇ ئىشنى ئادۋوكاتمۇ بىلمىگەن. بۇ ئەھۋالنى ئاتا-ئانىسى ئۇقۇپ، ئادۋوكات بىلەن سوتقا بارغاندا ھۆكۈمنى تەستە كۆرسەتكەن. بۇ ۋاقىتتا ھۆكۈمنىڭ ۋاقتى 6 كۈن ئۆتۈپ كەتكەن. بۇ ئىشقا نارازى بولغان ئاتا-ئانىسى نارازى بولۇپ، ئەرز يازىدىغان بولۇپ قايتقان. 2 كۈندىن كېيىن ئۈرۈمچى ئالىي سوتتىن كېلىپ تەكشۈرگەن. زۇلپىقارنىڭ دادىسى سوتچىلار بىلەن كۆرۈشۈپ ئەرز بەرگەن. ئۇلار ئەھۋالنى ئېنىقلاپ كەتكەن. شۇندىن كېيىن جىم بولۇپ قالغان. 2000-يىلى 2-ئاينىڭ 20-كۈنى قاتىللىق قىلغان بىر خىتاينى زۇلپىقار بىلەن قوشۇپ سوت قىلىپ، تۈرمە ئىچىدە ئاتماقچى بولغانلىقىنى تېلېۋىزوردا ئېلان قىلغان. زۇلپىقارنى مەخپىي تۇتقان. شۇ ۋاقىتتا ئالىي سوتتىن توختىتىش توغرۇلۇق بۇيرۇق كەلگەن ۋە 23-چېسلا ئالىي سوتتىن تەكشۈرۈشكە ئادەم كەلگەن. شۇنىڭ بىلەن بۇ ئىش يەنە توختاپ قالغان. قاتىل خىتاينى ئاتماي يۆتكىۋەتكەن. ئارىدىن ئۇزۇن ئۆتمەي تۈرمە دوختۇرى تېلېفون ئارقىلىق ھەدىسىنى چاقىرتقان. ھەدىسى بارسا زۇلپىقارغا يارا چىقىپ قالدى دەپ چاقىرتقانلىقىنى ئېيتىپ، داۋالاشقا پۇل تەلەپ قىلغان. ئەمما پۇلنى ئېلىپ، ئاتا-ئاناڭغا دېمەيسەن، دېسەڭ چاتاق دەپ تەھدىت سېلىپ قايتۇرۇۋەتكەن. ھەدىسى 10 كۈندىن كېيىن دادىسىغا ئەھۋالنى مەلۇم قىلغان. دادىسى ئاڭلاپ سوتقا بېرىپ ئەھۋالنى ئېيتسا، بىز بىلمەيمىز، ساقچىغا بارغىن، دېگەن. شۇنىڭ بىلەن ۋىلايەتلىك ساقچى ئىدارىسىغا بېرىپ سۈرۈشتە قىلغان. خىتاي باشلىق بىلەن تۇرسۇن ئىسىملىك ساقچى، شەھەرنىڭ خاتا قىپتۇ، بىز سۈرۈشتە قىلايلى. تۇرسۇن، ئېتىلسىمۇ ساقايتىپ ئېتىلىدۇ، دەپ جاۋاب بەرگەن. دادىسى داۋاملىق سۈرۈشتە قىلغان. نەتىجىدە زۇلپىقارنىڭ قاتتىق ئاغرىپ ياتقانلىقى، شۇ ھالەتتە تۈرمە دوختۇرىنىڭمۇ كارى بولمىغانلىقى مەلۇم بولغان. شۇ كۈنلەردە تەپتىش مەھكىمىسىنىڭ بىر خادىمى خىزمەت مۇناسىۋىتى بىلەن كېلىپ، زۇلپىقارنى كۆرۈپ، ئەھۋالنىڭ يامانلىقىنى كۆرگەن ۋە تۈرمە باشلىقىنى چاقىرىپ، زۇلپىقارنى كۆرسىتىپ جىددىي داۋالاشقا تەشەببۇس قىلغان. شۇنىڭدىن كېيىن تۈرمە باشلىقى دوختۇرنى چاقىرىپ داۋالاشقا بۇيرۇغان. دوختۇرنىڭ ئېيتىشىچە، زۇلپىقارنىڭ يۈرىكىنىڭ ئۈستىگە بىر يارا چىقىپ، بارا-بارا چوڭىيىپ كەتكەنلىكى، تاماقتىن زەھەرلەنگەنلىكى مەلۇم بولغان. بۇ قان بىلەن مۇناسىۋەتلىك، سىرتتا بولمايدۇ، تۈرمىدە پەيدا بولىدۇ، سۆڭەككە ئۆتۈپ كەتسە خەتەرلىك دېگەن ۋە شۇندىن كېيىن داۋالاشقا ئۆتكەن. ئەسلى يوشۇرۇن ھالدا زەھەرنى تاماققا سېلىپ، زەھەرلەپ ئۆلتۈرمەكچى بولغان. بۇنى ئالىي سوتنىڭ سوتچىلىرىمۇ سەزگەن. ئاشكارىلىنىپ قالغاندا ھەدىسى بىلەن ئائىلىسىدىن پۇل ئېلىپ داۋالىغان. 1998-يىلى 7-ئايدا ئارا ئۆستەڭلىك ئۇرايىمجان ئىسىملىك ئادەمنىڭ پەيزۇللام دېگەن ئوغلىنى زۇلپىقارنى زەھەرلىگەندەك زەھەرلەپ ئۆلتۈرۈپ ئۆلۈگىنى بەرگەن. يەنە بىر بالىسى ھازىرغىچە ۋىلايەتلىك تۈرمىدە، بىرىنچى ھۆكۈمدە دۆلەتنىڭ 50 يىللىق تويىغا غۇلجىدىن 19 بالىنى قۇربانلىق قىلىپ توي ئۆتكۈزمەكچى بولۇشقان. بىراق پاش بولۇپ قېلىپ خەلق بىلىپ كەتكەن. شۇندىن كېيىن زەھەرلەپ ئۆلتۈرۈش قەستىگە ئۆتۈشكەن. پاكىت، زۇلپىقارنىڭ ئاكىسى سەيدەخمەتنى تۇتۇپ كەتكەندىن كېيىن، دادىسى ۋىلايەتلىك ساقچى ئىدارىسىغا بېرىپ، سىياسىي بۆلۈم باشلىقى جاڭ ياۋگاڭ بىلەن كۆرۈشۈپ، سەيدەخمەتتە گۇناھ يوق، قويۇۋەت دېگەندە، تۈنۈگۈن كېلىنىڭگە ھەممە گەپنى دېدىم، شۇنىڭدىن سورا دېگەن. دادىسى كېلىنىدىن سورىسا، زۇلپىقار، خەمىت ئىككىسىنىڭ سەۋەبى بىلەن بىزنىڭ ساقچىلاردىن نەچچىسى ئۆلدى، بىز شۇلارنىڭ قىساسىنى ئالىمىز دېگەن. شۇنىڭدىن كېيىن بىر مەزگىل تىنچ ھالەتنى ساقلاپ تۇرۇپ، 6-ئاينىڭ 14-كۈنى ۋاڭ لوچىنىڭ سۇيىقەست پىلانلىشى بىلەن 130 ئۇيغۇر بالىنى بىر كۈن، بىر سائەتتە مەخپىي ئۆلتۈرگەن. شۇنىڭغا قوشۇپلا جىلى يۈزىدە زۇلپىقار، ئالىمجان، بىر جەنۇبلۇق بالا، يەنە بىر باياندايلىق بالا ۋە يەنە بىرى نامەلۇم بەش بالىنى مەخپىي ئېتىۋەتكەن. ئۇنىڭدىن بۇرۇن سەيدەخمەتنى ئۈرۈمچى 4-تۈرمىگە يۆتكەپ كەتكەن ئىدى. دادىسى زۇلپىقارنى سۈرۈشتۈرسە، جىمجىت، خاتىرجەم ئىشىڭنى قىلىۋەر دەپ جاۋاب بەرگەنلىكى ئۈچۈن سەيدەخمەتنى يوقلاپ كېلىشكە كېتىپ، بىر ھەپتىدە يەنە 6-ئاينىڭ 13-كۈنى قايتىپ كەلگەن. 6-ئاينىڭ 13-كۈنى كەچتە ساقچىلار كېلىپ دادىسى، ئاپىسى ۋە كېلىنىنى ئېلىپ كېتىپ، غۇلجا ناھىيە جىلى يۈزىگە ئاچىقىپ، سوت مەھكىمىسىنىڭ بىر ئۆيىگە سولاپ قويىدۇ. ئەتىسى ئەتىگەن سائەت 7دە ناھىيە تۈرمىسىگە ئاپىرىپ، بىرىنچى بولۇپ زۇلپىقارنىڭ ئاتا-ئانىسىنى ئەكىرىپ كۆرۈشتۈرىدۇ. تۈرمە ھويلىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر كىگىز سېلىقلىق تۇرغان. زۇلپىقار چازا قۇرۇپ دەرۋازا تەرەپكە قاراپ ئولتۇرغان. دادىسى، ئاپىسى يېقىن بارغاندا، زۇلپىقار ئورنىدىن تۇرۇپ سالام بېرىپ كۆرۈشكەن. شۇنىڭ بىلەن ئاتا-ئانىسى ئۆزىنى تۇتالماي يىغلاپ قۇچاقلىشىپ كەتكەن. زۇلپىقار ئايەت، ھەدىس ئوقۇپ ئاتا-ئانىسىغا سەۋر قىلىش توغرۇلۇق مەرىپەت قىلىپ تەسەللى بەرگەن. 5 مىنۇت بولماي، ۋاقىت توشتى، دەپ ئاتا-ئانىسىنى چىقىرىۋەتكەن. زۇلپىقار قاراپ قالغان باشقىلارنىمۇ شۇنداق قىلغان. ھەدىسى زۇلپىيەمنى، ئاكىسىنىڭ ئوغلى رىشاتنى زۇلپىقار بىلەن كۆرۈشتۈرمىگەن ۋە باشقىلارنىمۇ يېقىن كەلتۈرمىگەن. شۇنداق ئالدىراپ تەييارلاپ قويغان ماشىنىغا سېلىپ، سوت ئاچماي تېزلىك بىلەن ئاچىقىپ، قازانچىنىڭ غۇلجا تېغىنىڭ باغرىغا ئاپىرىپ ئېتىۋەتكەن ۋە دادىسى بىلەن ئاكىسىنىڭ ئوغلى رىشاتنى ماشىنىغا سېلىپ، مانا بالاڭ، دەپ ئۆلۈكىنىڭ يېنىغا ئاپىرىپ قويغان. دادىسى ئوڭدا ياتقان، كۆزى ئوچۇق زۇلپىقارنى كۆرگەن. دادىسى باش-كۆزىنى سىلاپ سۆيۈپ رازىلىق بەرگەندىن كېيىن ئۇنىڭ كۆزى يۇمۇلغان. دادىسى زۇلپىقارنىڭ ئېڭىكىنى چېتىپ بولۇپ پۇتىنى چاتاي دېسە، پۇتىدا كىشەن تۇرغان. شۇنىڭدىن كېيىن ساقچى كېلىپ ئېلىۋەتكەن. بۇ كىشەن زۇلپىقارنىڭ پۇتىدا 3 يىل تۇرغان. پۇتى قۇرۇق سۆڭەك بولۇپ كەتكەن. قولىنىڭ كويزا سالغان يېرى ئېزىلىپ، بىر بارماق پاتقۇدەك بولۇپ قالغان. دادىسى ئاللاغا نالە قىلىپ يىغلىسا، ئەسكەرلەر كۈلۈشۈپ كەتكەن. دادىسى كىيىملىرىنى سالدۇرۇپ بەدىنىگە قارىسا، ساق يېرى يوق، پۈتۈنلەي چوڭ-كىچىك تاياق ئىزى ۋە كۆيۈك ئىزى بىلەن توشۇپ كەتكەن. شۇ ئەسنادا ئىمام، مەزىن دەپ ئۈچ كىشىنى ئېلىپ كەلگەن. ئىمام كېلىپ دادىسىغا، يىغلىماڭ، بالىڭىز شېھىت كەتتى. سىرتقى ئىشتاننى سالدۇرۇۋېتىڭ، كوسار قالسۇن. كېپەنلەپ بولۇپ قەبرىگە قوشۇپ كۆمۈۋېتىمىز، دېگەن. شۇنىڭ بىلەن دادىسى ئىككى دانە شەنكۇنى سالدۇرۇپ يېنىغا قويۇپ قويسا، بىر ساقچى ئېلىپ كېتىپ ئۈچ بالىنىڭ ئىشتىنىنى قوشۇپ كۆيدۈرۈۋەتكەن. شۇ چاغدا پۈتۈن ساينى 50 قەدەمدە بىر ئاپتومات ۋە كالتەك تۇتقان، قويۇن قالپاقلىق بىردىن ئاپشاركا ئىت يېتىلگەن 200دەك ئەسكەر قاپلاپ كەتكەن. زۇلپىقارنى كېپەنلەپ نامىزىنى چۈشۈرۈپ بولۇپ، ئالىمجان دېگەن بالا بىلەن بىر يەرگە قويغان. ئۇلارنى يەرلىككە قويۇپ بولۇپ قارىسا، ئەسكەرلەرنىڭ بىرسىمۇ قالماي غايىب بولغان. دادىسى يالغۇز قايتقان. شۇنىڭغىچە ھېچكىم ھۆكۈم ئېلان قىلغانلىقىنى بىلمىگەن. دادىسى ئۆيگە قايتىپ كەلگەندىن كېيىن بىلگەنلەر پەتىگە كىرىشكە باشلىغان. ئەتراپنى ساقچى ۋە جاسۇسلار يوشۇرۇن چارلاپ تۇرغان. ئارىدىن ئۇزۇن ئۆتمەي مەركەزدىن باشلىقلار كەپتۇ. ۋىلايەتنىڭ شۇجىسى جاڭ گولاڭ، «باشلىقىنى قويۇپ ئەگەشكۈچىسىنى ئېتىپسەن» دەپ تەنقىد قىپتۇ دېگەن سۆزلەر تارقىلىدۇ. بۇ سۆزلەرنى ئاڭلاپ ئاتا-ئانىسى ھەمىتىن قاتتىق ئەنسىرەپ ئەندىشىگە چۈشۈپ قالىدۇ. بىرىنچى سوتتا ئادۋوكاتنى 1500 سومغا ياللىغان. ئىككىنچى سوتقا قارىتا ئادۋوكات يەنە 2000 سوم ئېلىپ، سوت ۋاقتىنىڭ خەۋىرىنى بەرمەكچى بولغان. ئاتا-ئانىسى ئىككىنچى سوت ئېچىلىدۇ دەپ خەۋەر كۈتۈپ تۇرغان. ئەمما سوت ئاچماي خەلقتىن مەخپىي ھالدا ئەچىقىپ ئېتىۋەتكەن. ئادۋوكات سېيىدئالىم 2000 سوم پۇلنى قايتۇرمىغان. سوت ئۆزى بەلگىلەپ بەرگەن ئادۋوكاتنى ئىناۋەتسىز قىلغان. كېيىن دادىسى سوتقا بېرىپ، «نېمە ئىش قىلغىنى ئۈچۈن بالامنى ئۆلتۈرىسىلەر؟» دەپ سورىسا، قازاق سوتچىلار، «بىز بىلمەيمىز. بىز بىر توپ قەغەزگە ئىگە بىر ھەيكەل» دەپ جاۋاب بەرگەن. ھازىر ئىلى رايونىدا ھۆكۈمەتنىڭ بېسىمى ناھايىتى كۈچلۈك. ئۇلارغا ماسلىشىپ ياردەم قىلىۋاتقان يەنە شۇ مۇناپىقلاردۇر. مەسىلەن، مىسىردا زۇلپىقار بىلەن بىللە ئوقۇپ كەلگەن نۇردىن جامالىدىن، مۇرات ئابدۇقادىر دېگەنلەر مىسىردىكى ئىشلارنى، غۇلجىغا كەلگەندىن كېيىنكى ئەھۋاللارنى تولۇق پاش قىلىپ ئىسپات يېزىپ بەرگەن. يەنە شۇنىڭغا ئوخشاش سەپداشلىرى ئۆزىنى ئاقلاپ، ھەممە ئىشنى زۇلپىقار بىلەن خەمىتكە يۈكلەپ قويغان. ئاخىرى بېرىپ زۇلپىقارنى خىتاي قولىدا ئۆلتۈرۈشكە ياردەم بەرگەن. ئەمما زۇلپىقار، خەمىت سەپداشلىرىنىڭ بىرسىنىمۇ چىشلەپ تارتمىغان. ئەكسىچە ئاقلاپ چىققان. بۇنىڭغا زۇلپىقار بىلەن سوتقا بىللە چىققان تۇرسۇن، ئابلىكىم، ئابدۇۋەلى گۇۋاھ بولالايدۇ. خەمىت سوت جەريانىدا سوتچىلار، «نېمە ئۈچۈن پارتىيەگە قارشى چىقتىڭ؟ خوجايىنىڭ كىم؟ باشلىقىڭ كىم؟» دەپ سورىغىنىدا، «مېنىڭ خوجايىنىم يوق، باشلىقىم يوق. مىسىردا ئوقۇۋاتسام، غۇلجا فېۋرال ۋەقەسى بولۇپ، مېنىڭ مىللىتىم ۋە قېرىنداشلىرىمنى كوممۇنىستلار ۋەھشىيلەرچە قىيناپ ئۆلتۈردى. شۇنىڭغا چىدىماي، قىساس ئېلىش ئۈچۈن شۇنداق قىلدىم» دەپ جاۋاب بەرگەن. شۇ چاغدا سوتچى ۋە ساقچىلار بۇ ئاكا-ئۇكىلارغا ئەجەبلىنىپ قېلىشقان. زۇلپىقارنى چاي بېرىمەن دەپ ئۆيىگە باشلاپ كىرىپ تۇتۇپ بەرگەن توقۇمىچىلىق فابرىكىسىدا ئولتۇرۇشلۇق يارى تاز دېگەنگە، زۇلپىقارنى تۇتۇپ بەرگىنى ئۈچۈن ھۆكۈمەت 13 مىڭ يۈەن مۇكاپات بەرگەن. ئۇندىن باشقا زۇلپىقار ساقچىدىن قېچىپ دەريا بويىدا مۆكۈپ يۈرگەندە، زۇلپىقارنىڭ ئۇدۇل قوشنىسى خەمىت كۆرۈپ، دادىسى ئابدۇراخمانغا دېگەن. ئابدۇراخمان يارى تاز بىلەن بىر ۋاقىتتا ساقچىغا خەۋەر قىلغانلىقى ئۈچۈن ھۆكۈمەت ئۇنىڭغا مۇكاپات بەرگەن. سانى ئېنىق ئەمەس. زۇلپىقار مۇھەممەدنىڭ بۇ كەچۈرمىشى مىڭلىغان ئۇيغۇرلار كۆرۈۋاتقان ئەھۋاللارنىڭ تىپىك بىر مىسالى. شەرقىي تۈركىستاندا نۆۋەتتە يۇقىرىقىدەك ئەھۋاللار ئەجەبلىنەرلىك ئىش ئەمەس. ساقچى ئادەمنى تۇتۇپ كەتكەندىن كېيىن جاۋابسىز، دېرەكسىز يوقىتىۋېتىدىغان ئەھۋاللارمۇ دائىم كۆرۈلۈپ تۇرىدۇ. ھەر دەرىجىلىك قانۇن ئورۇنلىرى ئۇيغۇر خەلقىنىڭ قانۇنىي ھوقۇق مەنپەئەتىنى ئەمەس، بەلكى خىتاي ھۆكۈمىتىنىڭ مەنپەئەتىنى قوغدايدىغان ۋاسىتىدىن ئىبارەت. يەرلىك خەلق ئىنسانچە ياشاشتەك ئەڭ ئاددىي ئەركىنلىكتىنمۇ مەھرۇم قالغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان دەھشەتلىك زۇلمى كۈنسايىن ئېغىرلاشماقتا. سۆيۈملۈك رادىيو ئاڭلىغۇچىلار، پروگراممىمىزنىڭ ئاخىرىدا رادىيو ئاڭلىغۇچىلىرىمىزنىڭ تەلىپىگە ئاساسەن، مىللىي مۇجاھىدىمىز ۋە شېھىدىمىز زۇلپىقار مۇھەممەدنىڭ تۈرمىدە ئانىسىغا يېزىپ قالدۇرغان يىغلىما ئانا ناملىق شېئىرىنى قايتا دىققىتىڭلارغا سۇنماقچىمىز. سىردىشىڭدىن ئەزەلدىن مېھرىبان ئانام. كۈلگەن ئىدىم، كۈلگەندە قايغۇدىمۇ ھەم. بولغان ئىدىم روھى ئوزۇق سەن ئۈچۈن ھەردەم. رازى بولغىن بالاڭدىن، يىغلىما ئانا. مەن سەپەرگە ماڭغاندا يىغلىغان ئىدىڭ. نەگە بارىسەن بالام دەپ توۋلىغان ئىدىڭ. ئايرىلسام سەندىن نە قىلارمەن دېمىگەنمىدىڭ؟ ئاق يول تىلە بالاڭغا، يىغلىما ئانا. ئايرىلدىڭ سەن جان ئانا ھازىر بالاڭدىن. ئايرىلدىڭ بالاڭدىن، يۈرەك پارەڭدىن. ئايرىلدىڭ ئوتى بار بىر بالاڭدىن. بەخت تىلە بالاڭغا، يىغلىما ئانا. خائىنلار قولۇڭغا جۈپ كويزا سالسا، ئالدىڭدا ئىتتىرىپ سۆرەپ ئەپ ماڭسا، مەغرۇر تۇر، ياش تۆكمە، مۈشكەلەپ تۇرسا، پەخىرلەن ئوغلۇڭدىن، يىغلىما ئانا. كاپىرلار توقمىقى تەگسە بېشىمغا، ئىتلىرى خىرىس قىپ كەلسە قېشىمغا، ئېچىنغان سەنمىدىڭ گۆدەك يېشىمغا؟ ئاھ بالام دەپ زارلىنىپ يىغلىما ئانا. يۈزۈمگە كاچاتلار تەگسە ئۇرۇلۇپ، پۇتۇمنى كىشەنلەپ سەپ قويسا قۇلۇپ، ئەپ ماڭسا ئالدىڭدا ساڭا كۆرسىتىپ، ھەسرەتتە مۇڭلىنىپ يىغلىما ئانا. كاپىرلار قولىدا چىقسىمۇ جېنىم، سەل بولۇپ ئاقسىمۇ قىپقىزىل قېنىم، ھاياتىم، ئەزىزىم، ئاھ بالام جېنىم، ھەسرەتتە مۇڭلىنىپ يىغلىما ئانا. ئاللاھ دەپ تۇتۇلدۇق، يانمايمىز ھەرگىز. ئاللاھنىڭ بۇيرۇقى بويۇندا قەرز. شۇڭلاشقا بىلدۇق بىز جىھادنى پەرز. كاپىرغا يالۋۇرۇپ يىغلىما ئانا. بالاڭنى پاش قىلدى دوستۇم دېگەنلەر، كۆزۈڭنى ياش قىلدى سىرداش دېگەنلەر، ئۆزىنى پاش قىلدى يولداش دېگەنلەر. سەۋرچان يىگىتمەن، يىغلىما ئانا. سەۋر قىل جان ئانا، سەۋرنى دوست تۇت. ئويلىساڭ بالاڭنى، قۇرئاننى دوست تۇت. شۇ چاغدا بولىدۇ ئاخىرەڭ ئۇتۇق. خۇشال بول، قايغۇرۇپ يىغلىما ئانا. زىنداندا ھەقىقىي ئوغلانلىرىڭ بار. كاپىرغا خىرىس قىپ مۇش ئاتقانلار بار. جېنىدىن ۋاز كەچكەن پالۋانلىرىڭ بار. ھەقىقەتپەرۋەرمەن، يىغلىما ئانا. تىلىگىن ئاللاھتىن بىزلەرگە مەدەت. قىلغاندا ھەر ۋاقىت تائەت-ئىبادەت. ھەقىقەت ئۆلمەيدۇ مەڭگۈ تا ئەبەد. ھەقىقەت ھەقتۇر پەقەت، يىغلىما. سەن رازى بالاڭدىن، ئاللاھمۇ رازى. رازى بول بالاڭدىن، بولما نارازى. ئايىغىڭ ئاستىدا بولۇر جەننىتى. رازىلىق ئالايمەن، يىغلىما ئانا. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، يۇقىرىدا ئۇيغۇر ئاۋازى رادىيوسىنىڭ ئۇيغۇرچە ئاڭلىتىشىنى دىققىتىڭلارغا سۇندۇق. كۆڭۈل قويۇپ ئاڭلىغىنىڭلارغا رەھمەت. كېلەر قېتىملىق ئاڭلىتىشىمىزدا كۆرۈشەيلى. خەير خوش.